قۇتۇلۇش يولىدا، سۇدەك ئاقتى بىزنىڭ قانىمىز. سەن ئۈچۈن ئەي يۇرتىمىز، بولسۇن پىدا بۇ جانىمىز. قان كېچىپ ھەم جان بېرىپ، ھازىر قۇتۇلدۇق دوستىنى. قۇتقۇزۇشقا قەلبىمىزدە بار ئىدى ئىمانىمىز. ئاتىلارنىڭ جەڭلىرى ئۆچمەيدۇ تارىخ بېتىدىن. مەشتە قالدى جەڭگىۋار ئۆزىنىڭ ئەۋلادىمىز. چىقتى جان ھەم ئاقتى قان، بولدى ياۋدىن ئەل ئامان. ياشىسۇن، ھېچ ئۆلمىسۇن، گۈزەل ئىستىقبالىمىز. ياشىسۇن، ئەل ياشىسۇن، پارلانسۇن ئىستىقبالىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار، جاسارەت مۇنبىرىگە خوش كەلدىڭلار. بۈگۈن ئۇزۇندىن داۋام قىلىپ كېلىۋاتقان تارىخ سەھىپىسىدىكى پروگراممىمىزنى داۋام قىلىمىز. بۇنىڭدا يەنە ھۆرمەتلىك ۋارىس چاتقال مۇئەللىمنى ئېكرانغا تەكلىپ قىلدۇق. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋارىس مۇئەللىم، سالامەت ياخشى تۇرغانسىز؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. جاسارەت ياخشى، ئۆزۈڭمۇ ياخشى تۇردۇڭمۇ؟ ياخشى، ئاللاغا شۈكۈر. خېلى بولدى كۆرۈشەلمىدۇق. سىزمۇ ئالدىراش بولۇپ كەتتىڭىز، مېنىڭمۇ ئىشىم تۈگىمەي كەتتى. ئارىلىقتا قېرىنداشلىرىمىز ئارىسىدا پروگرامماڭلار توختاپ قالدىغۇ دەپ سورىغانلار خېلى بولدى. باشقا بىر سەۋەب يوق. بۇنى ئىنشائاللا سالامەتلىك بولساق، ئۆتكەندە دېگىنىمىز بويىچە مۇشۇ بىزنىڭ تارىخىمىزنى، ئەلۋەتتە مۇكەممەل ئەمەس، قىسقىچە بىر تونۇشتۇرۇپ ئۆتۈش پروگراممىسىنى ئەتراپلىق سۇنىمىز كۆپچىلىككە. ئۆتكەن قېتىم ئېسىمدە قېلىشىچە، مۇشۇ قەشقەرىيە دۆلىتىنىڭ يىقىلىشى توغرىسىدا سۆزلەپ بەرگەنتىڭىز. بۈگۈن شۇنىڭغا ئۇلاپلا ئۇنىڭدىن كېيىنكى تارىخىمىز توغرىسىدا يەنە لېكسىيەنى داۋام قىلسىڭىز. بۈگۈن قايسى مەزمۇندا سۆزلەپ بېرىسىزكىن؟ بۇ ئۆتكەن قېتىم ئەڭ ئاخىرقى پروگراممىمىزدا ياقۇپ بەگ دۆلىتىنىڭكى، قەشقەرىيە دۆلىتىنىڭكى يىقىلىش سەۋەبلىرى، ئىچكى ۋە تاشقى سەۋەبلەرنى ئاڭلاتقانتۇق. ئۇنىڭدىن كېيىن بۇ دۆلەت يىقىلغاندىن كېيىن مانجۇلارنىڭكى ئىككىنچى قېتىم شەرقىي تۈركىستاننى ئىستىلا قىلىشىنى ئاڭلاتقان. بۈگۈن ئەمدى ئاشۇ ئىككىنچى قېتىم ئىستىلا قىلىنغاندىن كېيىن مانجۇلار قانداق سىياسەتلەرنى ئېلىپ باردى؟ ئانىڭدىن كېيىن مانجۇلار يىقىلغۇچە بولغان ئارىلىقتا شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان باستۇرۇش ۋە قىرغىنچىلىق سىياسەتلىرىنى بىراز ئاڭلىتىمىز. ئۇنىڭدىن كېيىن بۇ مانجۇ ئىمپېراتورلۇقىنىڭ يىقىلىشى، شىنخەي ئىنقىلابى بىلەن، ئۇنىڭدىن كېيىنكى ماۋۇ ياڭ زېڭشىڭ دەۋرىنىڭكى باشلىنىشى ۋە ياڭ زېڭشىڭنىڭ مۇستەبىت ھاكىمىيىتى، 1911دىن 1928-يىلغىچە داۋام قىلغان مۇستەبىت ھاكىمىيىتى ۋە بۇ جەرياندا ئۇنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان سىياسەتلىرى، بىزنىڭ شەرقىي تۈركىستاندىكى خەلقنىڭكى بۇنىڭغا قارشى ھېلىقى يېڭىچە مائارىپنى تەرغىب قىلىپ، مىللەتنى زۇلۇمدىن ۋە قاراڭغۇلۇقتىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن ئېلىپ بارغان ھەرىكەتلىرى، مائارىپ، ئاقارتىش ھەرىكەتلىرى، مۇشۇلارنى بىراز ئاڭلىتىمىز. بۈگۈن مۇشۇ ياڭ زېڭشىڭدىن بۇرۇنقى دەۋر، يەنى مانجۇلارنىڭ ئىككىنچى قېتىم شەرقىي تۈركىستاننى ئىستىلا قىلغاندىن يىقىلغۇچە بولغان ئارىلىقتا نېمىلەرنى قىلدى؟ ئاساسلىق قىسقىچە بۇلارنى چۈشەندۈرۈپ ئۆتكەندىن كېيىن، ياڭ زېڭشىڭ دەۋرى ۋە ئۇ دەۋردىكى شەرقىي تۈركىستاندىكى سىياسەت ۋە خەلقىمىزنىڭ ئۇنىڭغا قارشى ھەرىكەتلىرى، قۇتۇلۇش ئۈچۈن ئېلىپ بارغان ھەرىكەتلىرى. مۇشۇ سۆھبەت ئېلىپ بارىمىز. رەھمەت. ئۇنداق بولسا، شۇ ئادەتتە ئۇنى ھېلىقى مىلىتارىستلار دەۋرىغۇ دەيمەن خىتاينىڭكى، شۇ دەۋردە. ھە، ئۇ مانجۇ ھاكىمىيىتى يىقىلغاندىن كېيىن، بۇ شىنخەي ئىنقىلابىدىن كېيىن، ھېلىقى سۇن جۇڭسەن قۇرغان جۇڭخۇا مىنگو دەيدىغۇ. شۇ دەۋر باشلايدۇ، ئەمما ئۇ دەۋرمۇ كېيىن مىلىتارىستلارنىڭ كونترولىغا ئۆتۈپ كېتىپ، يەنە شۇ ھېلىقى يۈەن شىكەيگە ئوخشاش ھېلىقى پادىشاھنى ياقلايدىغان مۇتەئەسسىپ كۈچلەرنىڭ دەۋرىگە توغرا كېلدى بۇ. شۇ دەۋرلەر. ئەمدى ئۇنىڭدا ئەمدى بىزنىڭ ۋەتەندە بولسا شۇ بۇرۇن مانجۇلارنىڭ ئەمەلدارى بولاپ تۇرغان ئادەملەر بۇ. ياڭ زېڭشىن بولسۇن، جىن شيۇرېن بولسۇن. بۇلار شۇ بىزنىڭ ۋەتەننى ھېلىقى كۆرۈنۈشتە جۇڭخۇا مىنگوغا ھېلىقى باغلىق كۆرسىتىپ، ئەمدى ئۆزى مۇستەبىت، ھېلىقى مۇستەقىل سىياسەت يۈرگۈزگەنچۇ. مۇشۇ توغرۇلۇق بىراز خەلققە چۈشەنچە بېرىشكە تىرىشىمىز. بولىدۇ. بۇ تارىخمۇ بىزنىڭكى ھازىرقى يېقىنقى تارىخىمىزغا كىرىدۇ. يەنى ئۆتكەن ئەسىرنىڭ باشلىرى. بۇ تارىخ بىز ئۈچۈن بەك مۇھىم. بۇ ھەقتە بىزدىن ئايرىم سوئال سورىغان قېرىنداشلىرىمىزمۇ بار. بۈگۈن ئاۋۋال سىز ھەقتە مۇشۇ ھەقتىكى ئومۇمىي ئەھۋالنى بىر ئاڭلىغاندىن كېيىن، ھازىرقى ئەمدى پروگراممىلىرىمىز ئاساسەن مۇشۇ نېمە شەكلىدە كېتىۋاتىدۇ. لېكسىيە شەكلىدە. ئەمدى كۆپچىلىكتىنمۇ شۇنى سورىغانلار بولدى. بىزنىڭكى سوئاللىرىمىزنى قاچان سوراپ بېرىسىز ۋارىس مۇئەللىمدىن دەپ. مېنىڭ ئويلىغىنىمدا ھازىر سىز مۇشۇ تارىخىمىزنى قىسقىچە بىر سۆزلەپ ئۆتكەندىن كېيىن لېكسىيە شەكلىدە، ئاندىن كېيىن بىر قانچە پروگرامما قىلىپ مۇشۇ كۆپچىلىكنىڭكى سوئاللىرى ۋە ئۆزۈمنىڭكى سوئاللىرىنى سىزدىن ئەركىن ھېلىقى سۆھبەت شەكلىدە سورىساق دېگەن ئۈمىدتىمەن. شۇڭا بۈگۈن ئۆزىڭىزنىڭ بىلگىنىڭىز بويىچە ھازىر تىلغا ئالغان تارىخنى قىسقىچە بىزگە سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بولىدۇ. بۇ قەشقەرىيە دۆلىتى يىقىلغاندىن كېيىن، ئىچكى ۋەتە تۈپەيلىدىن، ئۇنى ئۆتكەن قېتىم ئاڭلاتقان. بۇ مانجۇلار ئىككىنچى قېتىم شەرقىي تۈركىستاننى ئىستىلا قىلىدۇ. ئىستىلا قىلغان ۋاقتىدا بۇ بىرىنچى مانجۇ ئىستىلاسى دەۋرىدىكى بەزى باشقۇرۇش ئۇسۇللىرىنى ئۆزگەرتىدۇ بۇلار. يەنى بۇنى پۈتۈنلەي ئاشۇ قاتتىق باستۇرۇش ۋە پۈتۈنلەي ئاشۇ خىتايلارنىڭكى شۇ ئىدارە قىلىش سىستېمىنى ئەكېلىپ، ئاساسەن پۈتۈن مۇشۇ باشقۇرغۇچىلارنى ھەممىسىنى خىتايلاردىن قىلىپ، بۇرۇنقى ھېلىقى ئۇيغۇرلارنىڭ بەگلىكلەر ۋاقتىدا ياكى بولمىسا ياقۇپ بەگ ۋاقتىدا ئىشلىتىلگەن بەزى ئۇنۋانلارنىڭ ھەممىسىنى ئەمەلدىن قالدۇرۇپ، ئاشۇ خىتايچە باشقۇرۇش ئۇسۇلىنى نېمە قىلىدۇ. ئەمدى بۇ يەردە بىرىنچى بولاپ بۇلار بۇ شەرقىي تۈركىستاننى ئىككىنچى قېتىم ئىستىلا قىلغاندىن كېيىن 1878دە مۇشۇ تامامىيلە ھېلىقى قارشىلىق كۆرسىتەلمەيدىغان ھالغا ئەكېلىش سىياسىتىنى قىلىدۇچۇ. بۇنىڭ ئۈچۈن ئالدىدا مۇشۇ ياقۇپ بەگنىڭكى دەۋلىتىگە ئەسكەر بەرگەن، شۇلارنىڭ ئۇ ئارمىيەسىدە ۋەزىپە ئۆتىگەن ئائىلىلەرنى ۋە ئۇلارنى قوللىغان پۈتۈن مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى ھېلىقى مىللىي ئېڭى بار، مىللىي مۇستەقىللىقنى ياقىلايدىغان ئادەملەرنى نىشان قىلىپ، ئۇلارنى قاتتىق باستۇرۇۋېتىدۇ. يەنى ئاجايىپ ئېغىر بىر شەكىلدە باستۇرىدۇ ۋە خەلقنى ھېلىقى نېمە قىلالماس ھالەتكە ئەكەپ قويدى-دە. يەنى بۇ خىتايلارنىڭ قاتتىق باستۇرۇش ئارقىلىق ئۇيغۇرلارغا، يەنى شۇ شەرقىي تۈركىستاندىكى خەلققە ھېلىقى قەتئىي خىتايغا قارشى كېلەلمەيدىغان، كېلىشكىمۇ جاسارەت قىلالمايدىغان بىر ھالەتكە ئەكېلىشنى بىرىنچى نىشان قىلىدۇ. ئۆتكەن قېتىمدىمۇ مەن دېگەن، مەسىلەن، پۈتۈن مۇشۇ نېمىلەرنى، خىتايلاردىن قىلىدۇ. پۈتۈن ئەسكەرلەرنى، گېنېراللارنى، ئاشۇ يۆنىتىجىلەرنى، ھەتتا ئۆتكەندىمۇ دېگەن ھېلىقى بىر خىتاينىڭ بىر كولونىيىسى ئەمەس، ھەتتا خىتاينىڭ بىر ۋىلايىتى قىلىش ئۈچۈن، بۇ يەردە قارشىلىق قىلالمايدىغان دەرىجىگە ئەكېلىۋېتىش. بۇ بىرىنچىسى بۇ. مۇشۇ ۋاقتىدا قەتل قىلىنغان، ئۆلتۈرۈلگەن ئادەملەرنىڭكى بەزى تارىخىي مەلۇماتلىرىنى بىزگە شۇ ۋاقىتلارنىڭ شاھىدى بولغان كىشىلەردىن، ئوسمانلىرىدىن يۈزباشى ئالى كازىم بەي بىلەن ياقۇپ خاننىڭ سېكرېتارى مىرزا موللا ئىشا، مىرزا باشى دېگەن ئادەم بۇ ۋاقىتتا دەيدۇ، ياقۇپ ياردەم قىلغان ياكى ئۇنى قوللىغان ھېچبىر ئۇيغۇر قالمىدى. ھەممىسىنى ئاساسەن ئۆلتۈردى. قېچىپ كەتكەنلەر شۇ ھازىرقى مانا شۇ ئۆزبېكىستان تەرەپكە، ئەنجان تەرەپلەرگە. بۇنى ئەمدى بۇ خىتايلار تەبىئىي بۇنى يوشۇرىدۇ. تارىختا كۆرۈلمىگەن بىر ۋەھشەت بىلەن قەتلىئام قىلىدۇچۇ بۇلار. بۇنىڭدا مۇشۇلارنىڭ خاتىرىلىرىدىن بۇنى كۆرەلەيمىز. بۇلار ئاناندىن كېيىن بۇ قارشى تۇرۇش ئېھتىمالى بولغان ئىنسانلارنى تامامەن يوقاتقاندىن كېيىن، ئاندىن خەلققىمۇ قاتتىق ھېلىقى ئېغىر بىر نېمىنى بېسىم قىلىدۇ. مەسىلەن، قاتتىق باستۇرۇش سىياسىتىنى نېمە قىلىپ، خەلقنى ئاشۇ ھەر جەھەتتىن ئەمدى ھېلىقى قوپالمايدىغان ھالەتكە ئەكەپ قويغاندىن كېيىن، ئاندىن بۇلار ئەمدى بولدى دەپ، بۇ 1884-يىلى 11-ئايدا ئانىڭدىن كېيىن بۇنى ئاتالمىش شىنجاڭ دېگەن ئىسىمنى قويۇپ، خىتاينىڭ ئاندىن بىر 17-ئۆلكىسى قىلىپ ئېلان قىلىدۇ. ئېلان قىلغاندىن كېيىن ئاندىن شۇ پۈتۈنلەي ئاشۇ باشقۇرۇش ئۇسۇللىرىنى ھېلىقى دوۋ، مەسىلەن، ئەڭ باشتىكى نېمە، ئۇنىڭدىن ھېلىقى چۇ باشقارما ۋە ناھىيە دەرىجىلىك ئورۇنلارنى تەسىس قىلىپ، ئانىڭدىن كېيىن نۇرغۇنلىغان شەرقىي تۈركىستاندىكى ناھىيە ۋە شەھەرلەرنىڭ ئىسىملىرىنى خىتايچىغا ئۆزگەرتىۋېتىدۇچۇ. ھازىر مۇشۇ خىتايلار ئىشلىتىۋاتقان نۇرغۇن ئىسىملار، ھازىرقى مۇشۇ باشقۇرۇش سىستېمىسى مۇشۇ ئىككىنچى قېتىملىق مانجۇ ئىستىلاسى ۋاقتىدا قىلغان نەرسىلەر بۇچۇ. شۇنىڭ بىلەن بۇ شەرقىي تۈركىستاننىڭ بۇرۇن ماۋۇ بىرىنچى مانجۇ ئىستىلاسى دەۋرىدە ئىلى ۋادىسىدىكى مەركەز، ئىلىدىكى ئىلى جاڭجۈن مەھكىمىسىنى ئارتۇق بۇ باشقۇرۇش ئاپپاراتىنى نېمىگە، ئۈرۈمچىگە ئەكېلىدۇ. ئۈرۈمچى ئانىڭدىن كېيىن شۇ ئاتالمىش شىنجاڭنىڭكى مەركىزى بولۇپ بېكىتىلىدۇ. بۇ يەردە تامامىيلە شۇ خىتايلارنىڭ باشقۇرۇش ئۇسۇلىنى نېمە قىلدى ۋە زۇزۇڭتاڭ ئاشۇ ئۆزىگە سادىق بولغان، ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭ ئاساسەن بۇ خۇنەنلىك ئىكەن بۇ. خۇنەندىن ئاشۇ ناھايىتى ئاچكۆز، ۋەھشىي، ھېلىقى قەتئىي رەھىم-شەپقەت دېگەننى بىلمەيدىغان، مۇشۇنداق بۇلاڭ-تالاڭ قىلىشقا مايىل بولغان ئادەملەرنى ئەكېلىپ، ئاشۇ ئاساسلىق مۇشۇ ئورۇنلارغا يەرلەشتۈرۈۋېتىدۇچۇ. بىزنىڭ شەرقىي تۈركىستان. بۇ بىر سىياسىتى. ئۇنىڭدىن كېيىن بۇ زۇزۇڭتاڭنىڭكى نېمىسى ھەمدە تامام سەن قىلىدىغان ۋەزىپەڭنى قىلىپ بولدۇڭ. قىلىش كېرەك، ئۆستۈرۈش كېرەك دەپ، بۇنى نېمىگە چاقىرىپ ئەكېتىدۇ، بېيجىڭغا. شۇ ۋاقىتتىكى مەلۇماتلارغا قارىغان ۋاقىتتا شۇ بېيجىڭدىكى مۇشۇ ئىمپېراتورلۇقنىڭ سېكرېتارىيە ئىشخانىسىغا كەلدى، شۇ يەردە ئەكەتتى دېگەن مەلۇمات بار. ئۇنىڭكى ليۇ جىڭتاڭ دېگەن بىر خىتاينى بۇ ئورنىغا قويىدۇ. ۋە بۇ ليۇ جىڭتاڭغا بۇ ياڭ زېڭشىننىڭكى شۇ ئاتالمىش شىنجاڭنى باشقۇرۇش قوللانمىسى بارچۇ. بۇنى ناھايىتى قانداق باشقۇرۇش توغرىسىدا بۇ بىر قىسىم ئادەملەرنى تەربىيەلەپ، شۇلارنى يېتىشتۈرگەن بۇ. شۇنىڭ بىلەن بۇ ليۇ جىڭتاڭمۇ شۇ ئىككىنچى قېتىملىق مانجۇ ئىستىلاسى ئەسناسىدا كەلگەن بىر ئەسكەر ئادەملەردىن بىرسى بۇ. بۇنى ئانىڭدىن كېيىن مۇشۇ نېمىنىڭكى دوبەن قىلىپ ئورنىغا قويۇپ بۇ كېتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ليۇ جىڭتاڭ ئانىڭدىن كېيىن تۆۋەندىكى بىر قانچە ھېلىقى سىياسەتنى ئىجرا قىلدى. بىرسى خەلقنى تامامەن ھېلىقى نېمە قىلىۋېتىش، ھېلىقى باستۇرۇشنى داۋاملاشتۇرىدۇ. بۇ ئاۋازنىمۇ چىقىرالمايدىغان، ھېچقانداق بىر شەكىلدە قارشىلىق قىلىشقا جۈرئەت قىلالمايدىغان ھالەتكە ئەكېلىدۇ. بۇ بۇنىڭ بىر سىياسىتى. ھەم يەنە بىرسى ياقۇپخان دەۋرىدە، ياقۇپ بەگ دەۋرىدە، مەسىلەن، نۇرغۇنلىغان ھېلىقى خۇددى تۈرك دەۋلەت ئۇسۇلىغا ئاساسەن، ئانا تۈركىستاندىكى خانلىقلارغا، خوقەن خانلىقىدەك ھېلىقى باشقۇرۇش تۈزۈملەرنى قىلغانتىچۇ ۋە مەدرىسەلەرنى قۇرغان، ئىمارەتلەرنى قۇرغان، ئاشۇ شەھەرنىڭكى بىر تۈرك، يەنى شەھىرى ئىكەنلىكىنى، يەنى شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر تۈركلەرنىڭكى مېمارىسىنى يېڭىدىن قۇرۇپ، مەسچىت، خانىقا، نېمە، مەسچىت، مەدرىسە، بازار، ئاشۇ نۇرغۇن نەرسىلەرنىڭ ھەممىسىنى ئاشۇ غەربىي تۈركىستاندىكىدەك نېمە قىلىپ، شەرقىي تۈركىستاننىڭ ئاشۇ تارىخىي مېمارىسىغا ئۇيغۇن سالغانتى. بۇلارنىڭ ھەممىسىنى چېقىپ تۈزلىۋېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ شەرقىي تۈركىستاننىڭ تارىخىدىكى، مەسىلەن، يەر ئىسىملارنى ئۆزگەرتىۋېتىدۇ، يېڭىچە ئىسىملارنى قويىدۇ. يەنە بىرسى، بۇ خىتايلار بىلەن توي قىلىش سىياسىتىنى نېمە قىلىدۇ؟ يولغا قويىدۇچۇ شەرقىي تۈركىستاندا. مەسىلەن، خىتاي شۆتاڭ دېگەن مەكتەپلەرنى ئاچىدۇ. ئاشۇنىڭدا مەخسۇس شۇ شەرقىي تۈركىستاننى باشقۇرىدىغان، شۇنىڭدا باشقۇرۇشتا ئىشلىتىدىغان ئادەملەرنى، ما شۇ مانجۇلارغا ياردەم قىلغان، شۇلارغا ماسلاشقان، شۇ ۋەتەنگە خىيانەت قىلىپ، شۇلارغا ياردەم قىلغان خائىنلارنىڭ بالىلىرىنى ئاشۇ مەكتەپكە ئېلىپ، شۇ مەكتەپتە ئوقۇتۇپ، ئاندىن كېيىن ئۇلارغا شۇ مانجۇ ئەمەلدارلىرىغا ياردەم قىلىدىغان ھېلىقى كىچىك ئەمەللىك ھېلىقى نېمىلەر. بۇلارنىڭ قولىدىن بىر ئىشمۇ كەلمەيدۇ. خۇددى ھازىرقى ئۇيغۇرلارنىڭ رەئىس بولسىمۇ قولىدىن ھېچ ئىش كەلمەيدىغۇ، مەسىلەن. شۇنىڭدەك ئادەتتىكى ھېلىقى جۈگۈ يېتىم ئىشلىرىغا، ئاياق ئىشلىرىغا، ئاشۇنداق ئىشپىيونلۇقتەك ئىشلارغا، ئانداق ئىشلارغا سېلىش ئۈچۈن بۇلارغا شۇ خىتايچە ئۆگىتىدۇ. ئانىڭدىن كېيىن خىتايچە كىيىم-كېچەك، خىتايچە نېمىلەرنى تەرغىب قىلىپ، خىتايلار بىلەن توي قىلىش نېمىنى زورلايدۇ. يەنە بىرسى، ئەمدى شۇ ئىچكىرىدىن، باشتا مۇشۇ گەنسۇ، نىڭشيا تەرەپلىرىدە، ئاشۇ يەردە مانجۇلارغا قارشى قوزغالغان بەزى تۇڭگان ئاھالىلىرىنى ئەكېلىپ يەرلەشتۈرىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە خىتاي كۆچمەنلىرىنىمۇ ئەكېلىپ نېمە قىلىدۇ. يەنە بىرسى، بىزنىڭ خەلقنىڭ ھېلىقى دىنىي ئېتىقادىنى، ھېلىقى ئۆرپ-ئادىتىمىز بارغۇ بىزنىڭكى ھېلىقى، ئۆزىمىزنى ساقلاپ قالىدىغان ھېلىقى قائىدە-يوسۇنلىرىمىز بارغۇ. بۇلارنى بۇزۇش ئۈچۈن بۇلار نۇرغۇنلىغان ھېلىقى قىمارخانىلارنى ئاچىدۇ. ئۇ قىمارخانىلاردا شۇ كۆندۈرىدۇ خەقنى. ئانىڭدىن كېيىن ھەر خىل مۇشۇ ئەخلاقنى بۇزىدىغان پاھىشىخانىلارنى ئاچىدۇ. مۇشۇ ئارقىلىق شەرقىي تۈركىستاندىكى ھېلىقى ئېتىقادلاشتۇرۇپ، يەنە بىرسى مۇشۇ ئەخلاقنى، بىر خەلقنىڭكى جەمئىيەت ئەخلاقىنى بۇزىدۇچۇ. بۇ ناھايىتى ئېغىر دەرىجىدە ئېلىپ بارىدۇ. خۇددى سەنمۇ ئېسىڭدە بارمىكى، مۇشۇ 90-يىللاردىن كېيىن بىزنىڭ مۇشۇ جەنۇبتا مۇشۇ خىتاي ئاياللىرى ئاچقان سەتىراشخانىلار كۆپىيىپ كەتكەنتى. ماسساژخانىلار، ئۇ بۇ. نۇرغۇن ئاشۇ توي قىلمىغان بالىلار ئاشۇ يەرگە بېرىپ، ئاشۇ بۇزۇقچىلىق قىلىپ، نەسىلمۇ بۇزۇلىدۇچۇ، بىر ئىنسان ھېلىقى ئەخلاقسىز خوتۇنلار بىلەن يۈرسە، مەسىلەن، ئەخلاقسىز بولسا، قىمارۋاز بولسا، ئۇ جەمئىيەتنى ھېلىقى چۆكەرتىشنىڭ ئەڭ ياخشى نېمىسى ئۇنىڭ ئەخلاقىنى بۇزۇش ئەمەسمۇ؟ شۇ ئارقىلىق خىتايلارنىڭ مۇشۇ شى جىنپىڭ ھۆكۈمىتىنىڭ مۇشۇ 2017دىن بېرى قەتئىي ھېلىقى زەربە بېرىش، قەتئىي رەھىم قىممەت دېگەن نېمە بىلەن ئېلىپ بارغىنى شۇ مانجۇلار ۋاقتىدىكى سىياسەتنى تەكرار كۈچلەندۈرگەن سىياسىتىچۇ بۇ. ئوخشاپ قالىدۇ. ئانىڭدىن كېيىن يەنە بىرسى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ مىللىي غۇرۇرىنى دەپسەندە قىلىش ئۈچۈن، مەسىلەن، ھەر قانداق بىر خىتاينى كۆرگەندە ئۇلار ئاياق تۇرۇش كېرەك. خىتاي ئەمەلدارلىرى بار يەردە ئولتۇرمايدىغان، ئاشۇنداق قۇللۇق بىلدۈرۈپ تۇرىدىغان، ئاشۇنداق نېمىنى رەسمىي شۇ بۇيرۇق چۈشۈرۈپ، ئاشۇنى نېمە قىلىدۇچۇ. رەھمەتلىك ئەيسا يۈسۈپ ئالپتېكىننىڭمۇ خاتىرىلىرىدە باركەن، ئۇ ئادەممۇ شۇ شۆتاڭدا ئوقۇغانكەنغۇ. ئوقۇپ، كېيىن شۇ مانجۇلار ئاچقان مەكتەپلەردە ئوقۇغان ئادەمكەن. كېيىن ئاشۇ بەزى كونسۇللۇق ۋەزىپىلىرىنى ئۆتەپ، شۇ تۆۋەن ئىشلىرىنى قىلدۇرۇپتىكەن، ئۆزىنىڭ خاتىرىلىرىدە بار. يەنى دېمەكچى بولغىنىم، شۇ دەرىجىدە ھېلىقى مىللىي غۇرۇرنى ھېلىقى دەپسەندە قىلىدىغان ئىشلارنى قىلىدىكەندە ئەمدى. ئالاھىدە بىر ھېلىقى قۇل مىللەت قاتارىدا مۇئامىلە قىلىدىكەن بىزنىڭ نېمىگە. بۇ ئەمدى ھېلىقى بىر مىللىي غۇرۇرنى ئۆلتۈرۈشنىڭ بىر نېمىسىدە بۇ ئەمدى. چۈنكى باشتا پۈتۈنلەي شۇ خەلقنى ئاۋازىنى چىقىرالمايدىغان، قارشى نېمە قىلالمايدىغان دەرىجىدە قاتتىق باستۇرۇۋەتكەندىن كېيىن، يەنە بىر يەردىن چىقمىسۇن دەپ، ما سىياسىتى ئارقىلىق تېخىمۇ خەلقنى نېمە قىلىۋەتكەن گەپدە، ھېلىقى ئېزىۋەتكەن گەپ. قەتئىي قارشى چىقالمايدىغان، ئېغىزغىمۇ ئېلىشقا جۈرئەت قىلالمايدىغان ھالەتكە ئەكەلگەن. يەنە بىرسى، بۇ خىتايلارغا كۆپ ئىمتىيازلارنى بەرگەن. بولۇپمۇ خىتاي ئەمەلدارلارغا كۆپ ئىمتىيازلارنى بېرىپ، يەرلىكلەرنى خالىغانچە جازالاندۇرىدىغان، ھەتتا كېرەك كەلسە ئۆلتۈرىدىغان ھوقۇقنى بەرگەن. شۇڭا بەزى نېمىلەردە خىتايلار بۇلاڭ-تالاڭ قىلغان ۋاقتىدا، ئۇيغۇرلارنى قارشىلىق كۆرسەتكەنلەرنى ئېتىۋېتىش ھەققى نېمىسى بار-دە ئۇلارنىڭ. ئۇ سوت-موت ئۇنداق يارغىلىمۇ يوق. شۇنىڭ بىلەن ئاندىن خەلق ناھايىتى ھېلىقى بۇلاڭ-تالاڭ قىلىنىپ، نېمە قىلغان. ھەتتا بەزى باجلارنىمۇ ئاشۇرۇپ نېمە قىلغان، ئۇنى باج نامىدا ئەمەلىيەتتە بۇلار بۇ نېمىنى، ئاشۇ يەرنى باشقۇرۇۋاتقان ئاچكۆز يامۇللارغا، ئاچكۆز ئادەملەرگە، شۇلارغا بايلىق توپلىغان بۇلار. بۇلار بېيجىڭغىمۇ جىق پۇل ئەۋەتكەن ئەمەس. ئۇلار شۇ ئۆزىمىزنى ئۆزىمىز بېقىمىز دەپ، ئاساسىي مۇشۇ باج، مۇشۇ ئۇسۇل ئارقىلىق ئۆزىنى باي قىلغان. ھەتتا شۇنداق بىر نېمىلەر بار. ئىككى خىتاي بىر يەرگە كەلسە، قانچە ئۇيغۇرنى بۇلاپ، قانچىرەك مال تاپتىڭ، قانچىرەك بايلىقىڭ بولدى دېگەن گەپلەرنى قىلىشىدىغان دەرىجىگە كەپ كېتىپتىكەنچۇ. ھەقىقەتەن دۇنيا، يەنى تارىختا، بەلكى دۇنيا تارىخىدا بۇنداق بۇلاڭ-تالاڭ كۆپ بولغان ئەمەس. ئەمما بۇلارنىڭكى ئەمدى بۇ غەربلىكلەرمۇ، بۇ چەت ئەللىكلەرمۇ بۇ تەرەپلەردە تازا تولۇق مەلۇمات بەرمەيدىكەن. ئەمما ئوۋېن لېتتىمور دېگەن بىر ئادەم بارچۇ، بىر تارىخچى. ئاشۇ ئادەم بۇ شۇ ۋاقتىدىكى ياڭ زېڭشىڭنىڭ قىلغان ئەتكەنلىرىنى، ئۇ يەرنى قاندا مۇستەبىت بىر سىياسەت بىلەن باشقۇرۇپ، خەلقنىڭ قاندا سۈمۈرگەنلىكىنى، قانداق نېمىلەرنى، ئېغىر ئىنسانلىق تارىخىدا كۆرۈلمىگەن نەرسىلەرنى ئېلىپ بارغانلىقىنى ئاشۇ ئادەم ئېيتىدىچۇ. ئۇنىڭ ماتېرىيال، ئاشۇنىڭ شۇ ۋاقىتلاردا قالدۇرغان خاتىرىلىرى بار. بىر ياۋروپالىق بىر تەتقىقاتچى، تارىخچى. ئانىڭدىن كېيىن يەنە بىر نېمە قىلغان ئىشى بۇنىڭ، بۇ مانجۇلارنىڭ ئىككىنچى ئىشغالدىن كېيىن تەمىناتسىز ھېلىقى قەغەز پۇل تارقىتىپ، ھېلىقى ئاساسى يوق قەغەز پۇل تارقىتىپ، خەلقنىڭ ئالتۇن كۈمۈشلىرىنى يىغىۋالىدۇچۇ. ئالتۇن كۈمۈشلىرىنى يىغىۋالىدۇ. ئانىڭدىن كېيىن خىتاي سودىگەرلىرىگە ئالاھىدە ئىمتىياز بېرىپ، ئۇيغۇر سودىگەرلىرىگە چەكلىك نېمىلەرنى قويۇپ، ئۇلارنىمۇ سەل ماندا بىر پۇل تاپقان ۋاقتىدا ئۇلارنى شۈلۈپ ئېلىپ، يا ئۆلتۈرۈۋېتىپ، يا بولمىسا بىر نەرسە قىلىپلا بىر باھانە بىلەن ئېلىۋالىدىغان. ھازىرمۇ ما بىزنىڭ ما شۇ 90-يىللاردىن كېيىن تېرىسىگە پاتماي كەتكەن ئۇيغۇر بايلىرى بارتىغۇ. ئاشۇ ۋەتەن ئۈچۈن بىر ئىش قىلىپ قويماي، پۇلنى، ئۆينى ياساپ، نەچچە مىليون، مىليون دوللارلىق ئۆيلەرنى سېلىپ، ھەشەم-دەرەم قىلىپ، توختاپ تۇرۇپ، مەن مانىڭدا ئولتۇرالامدىم، ئولتۇرالمامدىم دېمەي، ئاشۇنچىلا نېمىنى ئانداق قىلىپ، ھەممىسىنى تارتىۋالدىغۇ، مۇسادىرە قىلىپ. ئوخشاش. يەنە بىرسى، بۇ خىتاي مەمۇرلىرىغا ھېلىقى چەكسىز ھوقۇق بېرىۋېتىدۇ. خالىغىنىڭنى قىل دەيدۇ. بۇ يېتەركى سەن مۇشۇ يەرنى باشقۇرۇپ، ئاشۇ تۇتساڭ بولدى. بېيجىڭدىكى ھاكىمىيەتمۇ، ئەكەم، ما باجلارنى بىزگە يەۋەتمەمسە، مانچىلىك، مانا دېمەيدۇ. ئاشۇ يەرنى سىلەر تۇتۇپ تۇرساڭلار بولدى، بېشىمىزنى ئاغرىتماي دەپ. شۇنىڭ بىلەن بىر توپ قاراقچى، بۇلاڭچى ئادەملەر باشقۇرغان. بۇنى ھەقىقىي سەمىمىي بىر شەكىلدە چۈشەندۈرگەن غەربلىكلەر بار. شۇ ۋاقىتلاردا رۇسلارمۇ كېلىپ كۆرەپتىكەن، غەربلىكلەرمۇ نېمە قىپتىكەن، ياۋروپالىقلارمۇ بۇ قەدەرمۇ بولاپ بولامدۇ دەپ ئاشۇنىڭغا ھەيران قالغانكەندە. يەنە بىرسى، ئانىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاننىڭ ماۋۇ تاشقى دۇنيا بىلەن بولغان باغلانتىسىنى، مۇناسىۋىتىنى تامامەن ئۈزۈشكە تىرىشىدۇچۇ، ئۈزۈپ تاشلايدۇ. ئۇ ۋاقتىدا غەربىي تۈركىستاندا رۇسلارنىڭ مۇستەملىكىسىگە قارشى ماۋۇ جەدىدچىلىك ھەرىكىتى دەپ قويىمىز. يېڭىچە مائارىپ بىلەن بىز ئارتۇق مائارىپتا ئىسلاھات ئېلىپ بېرىپ، ئۆزىمىزنى تەرەققىي قىلدۇرمىساق، بىز يوقىلىپ كېتىدىكەنمىز دېگەن ئىدىيە غەربتە ناھايىتى كۈچلۈك بولۇپ، مۇشۇ بۇخارادىن چىقىدۇ كۆپ جەدىدچىلەر. تاشكەنت، مۇشۇ ئەتراپلار كۈچىيىپ كەتكەن ۋاقتىدا بىزنىڭكى مۇشۇ تۈركىستانلىق مۇنەۋۋەر ئادەملەرمۇ ئابدۇقادىر داموللامدەك، قۇتلۇق شەۋكىدەك، مەمەت ئېلىيېۋتەك شۇ ئادەملەر، بولۇپمۇ ئابدۇقادىر داموللام بىزنىڭ مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى جەدىدچىلىك ھەرىكىتىنىڭكى بېشى دېسەك بولىدۇ. بۇ ئادەم مۇشۇ بۇخارادا ئىلىم تەھسىل قىلغان، مۇدەررىسلىك قىلغان، دۇنيانىڭ بەك جىق يەرلىرىگە بېرىپ، دۇنيانى ئۆگەنگەن ئادەم. ئۇ ئادەم بۇ خىتايلارنىڭكى بىزنى نادانلىقتا قالدۇرۇش سىياسىتى ئەسلى بىزنى تامامەن يەر يۈزىدە يوق قىلىش ئىكەن. بىز نادانلىقتىن قۇتۇلمىساق، ئۆزىمىز بۇ يوقاپ كېتىدىكەنمىز دەپ، شۇڭا بىز بۇ قەدىمكى كونا ئۇسۇلدىكى مائارىپنى ئۆزگەرتىپ، يېڭىچە مائارىپ بىلەن مىللەتنى قۇتۇلدۇرۇشىمىز كېرەككەن دېگەن ئىدىيەگە كېلىپ، شۇنىڭ ئۈچۈن ئاشۇ قەشقەردە مەكتەپلەرنى قۇرۇپ، تاش مەتبەئەلەرنى قۇرۇپ، ئۇ مەكتەپلەرنىڭ كىتابلىرىنى نېمە قىلغان، ئۇنى مەن بىرازدىن كېيىن چۈشەندۈرىمەن. دېمەكچى بولغىنىم، ئەمدى بۇ دۇنيا بىلەن باغلانتىسىنى كېسىشكە تىرىشسىمۇ ياڭ زېڭشىن، لېكىن يەنىلا خەلقىمىز ئاشۇ تاتارىستاندىن، قازاندىن، يەنى قازان شۇ تاتارىستاننىڭ باشكەنتىغۇ. ئانىڭدىن كېيىن ئۇفادىن، ئورۇنبۇرگتىن، مۇشۇ غەربىي تۈركىستاننىڭ بەزى ھېلىقى پايتەختلىرىدىن، ھەتتا ئىستانبۇلدەك يەرلەردىن ئاشۇ گېزىتلەر، ژۇرناللارنى ئەكېلىپ، خەلقنى ئويغىتىشقا تىرىشقان، شۇ ئاقارتىشقا. بۇنىڭغا توساشقا ئۈچۈن بۇ خەلقنىڭ ھېلىقى چەت ئەل بىلەن بولغان باغلانتىسىنى كېسىشكە تىرىشقان. بۇ سىياسەتلەردىن بىرسى مۇشۇ ئىدى. يەنى بۇلارنىڭ مەقسىتى بۇ خەلق تەربىيەلىنىپ كەتسە، بۇ خەلق ئويغىنىپ كەتسە، بۇ يەرنى باشقۇرغىلى بولمايدۇ، دەپ قاراپ نېمە قىلغان، بۇ سىياسەتلەرنى ئېلىپ بارغان. شۇنداقتىمۇ بىزنىڭ خەلقىمىز نېمە قىلمىغان، يەنى تۇرمىغان. بۇنىڭغا ھەر خىل يوللار بىلەن، ھەر خىل ئۇسۇللار بىلەن يەنىلا ئۆزىنى قۇتقۇزۇش ئۈچۈن ھەرىكەت قىلغان. يەنە بىر سىياسىتى بۇ خەلقنىڭ ساغلىقى بىلەن مۇناسىۋەتلىك نېمىدە، مەسىلەن، ھېلىقى خەلقنىڭ بىر-بىرىگە ياردەم قىلىشىنى، داۋالىشىنى چەكلىگەنچۇ. چەكلەپ، ئەنە خەلقنى ئاشۇ ھەر خىل ھېلىقى تېببىي ياردەملاردىن قەتئىي چەكلەپ، نۇرغۇن ئادەم شۇ خەلق بەك بۇلاڭ-تالاڭ قىلىنىپ، مال نېمىلىرى ئېلىنىپ، بۇلىنىپ كەتكەنكەن ئاچ بىچارە خەلق. شۇنىڭ بىلەن كېسەللەر يامراپ كېتىپ، ئانىڭدىن كېيىن ئۇ كېسەللەردە يا داۋالاش نېمىلىرى يوق، دوختۇرخانىلىرىمۇ يوق، بىر نەرسىلىرىمۇ يوق. بىزنىڭ قەدىمكى ئۇيغۇر تېبابەت ئۇسۇلى بىلەن مۇنداق داۋالاپ قوياي دېسە، ئۇنى چەكلىگەندە شۇ مەخپىي ھالدا ئىنسانلار بىر-بىرىگە ھېلىقى كېچىلەردە ياكى مۇنداق كۆرمەيدىغان ۋاقىتلاردا كېلىپ ياردەم قىلغان دېگەن گەپ بار، ئەمما شۇنىمۇ چەكلىگەنكەندە. يەنە بىرسى، بۇ شەرقىي تۈركىستاننىڭ ئۇ قەدەر كۆپ بايلىقىنى، نېمىسىنى بۇلاپ، نېمە قىلغان، قىلىش سىياسىتى بار، لېكىن ھېچبىر شەكىلدە شەرقىي تۈركىستاننىڭكى تەرەققىي قىلىشىغا، ئۇ يەرگە بىر ھېلىقى مەبلەغ سېلىپ، ئۇ يەردىكى خەلقنىڭكى تۇرمۇشىنى ياخشىلاش ئۈچۈن ھېچقانداق بىر قەدەم بېسىلمايدۇ. شۇنىڭ بىلەن بۇ قانداق بولدى دېسەڭ، بۇ مۇستەبىت ھاكىمىيەتنىڭكى نېمىسى بىلەن ئاخىرى بۇ دۇنيادا 20-ئەسىرنىڭ بېشىدا بىر قاتتىق چوڭ بىر سىياسىي ھەرىكەتلەر بولدى، داۋالغۇشلار بولدى دەركەن، ئانىڭدىن كېيىن شۇ 1911-يىلغا كەلگەندە بۇ شىنخەي ئىنقىلابى پارتلاپ، بۇ مانجۇلار يىقىلىدۇ. مانجۇلارنىڭكى مۇشۇ مۇستەبىت سىياسىتىگە قارشى غەربلىكلەرمۇ ئۇلاردا جىق قىلغان، بىلسە، ھېلىقى ئەپيۈن ئۇرۇشلىرى بولغان. ئاخىرى ئۇنىڭدىن كېيىن بۇ خىتايلارنىڭ نېمىسىدە ھېلىقى غەربلىكلەر شۇ جەھەتتە تازا خىتاينى ھېلىقى تولۇق چۈشەنمەيدىكەن. ھېلىقى بىر نەرسە قىلسا، ئاشۇ گېپىگە ئىشىنىپ كېتىدىكەندە، شۇنى قىلىدۇ دەپ. ئەمەلىيەتتە خىتاينىڭ ھىيلىسى جىق، ھەر خىل ھېلىقى ماقۇل دەپ بىر نەرسىنى دەيدۇ، يەنە ئۆزى بىلگەننى قىلىدىغان بىر ئىشى بارچۇ بۇلارنىڭ. بۇلار 2008-يىل بىلسە، سەككىز دۆلەت بىرلەشمە ئارمىيەسى بېيجىڭغا سالدۇرىدىغۇ. شۇنىڭدىن كېيىن بۇ مانجۇلارنىڭ ئاساسەن بېلى قىرىلىدۇ. ئەسلى شۇنىڭدىن كېيىن بۇ ھاكىمىيەت ئۇزۇن قالماي، شۇ 1911-يىلدىكى شىنخەي ئىنقىلابى بىلەن مانجۇ يىقىلىدۇ. يىقىلغاندىن كېيىن، ئانا ئۇ يەردە ئۇ سۇن جۇڭسەن دېگەن ئەسلى ياپونىيەدە مۇشۇ پارتىيە قۇرۇپ، مىڭگو دېگەن دۆلەتنى قۇرۇشنىڭ ئاساسىنى قىلىپ، شۇ يەردە شۇ پارتىيەلەرنى قۇرۇپ تەييارلىق قىلغان ئادەمكەنغۇ بۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭكى جۇڭخۇا مىڭگونى ئېلان قىلىشى بىلەن مانجۇ ھاكىمىيىتى يىقىلىدۇ. شۇنداقتىمۇ ئەمدى شۇ مانجۇ ھاكىمىيىتى يىقىلغان ۋاقتىدا بىزنىڭ بۆلگىدە ئۇ ۋاقتىدا مۇشۇ ئۆلكىنىڭ دوبىنى شۇ باشىدىكى ئومۇمىي ۋالىي بولغانلاردىن بىرى يۈەن داخۇا دېگەن ئادەمچۇ. بۇ پادىشاھپەرەسكەندە بۇ. بۇ ھەرگىز ئاۋۇ شىنخەي ئىنقىلابىنى قوللىمايدىغان، شۇ پادىشاھقا سادىقلىق بىلەن خىزمەت قىلىدۇ. ئەمەلىيەتتە پادىشاھقا سادىقلىق ئەمەس. پادىشاھنىڭ ھېلىقى ھەر بىر زىيارەت قىلغاندا ناھايىتى ئالتۇن كۈمۈشلەرنى، بايلىقلارنى سوۋغا قىلىپ ئاپىرىپ، ئۆزىنى كۈچلەندۈرۈۋاتقان يەردە بۇ. ھېلىقى بۇ يەردە ھېلىقى نېمىسى ئەمدى ئاشۇ يەردىكى مەنپەئەتىدىن ئايرىلىپ قالماسلىقى ئۈچۈن شۇ سۇن جۇڭسەننىڭ نېمىلىقى جۇمھۇرىيەت نېمىسىگە قارشى چىققانكەن بۇ. قارشى چىققان ۋاقىتتا، شۇ ۋاقتىدا ياڭ زىنشۈ دەيدىغان بىر ئادەم بار مۇشۇ غۇلجىدا. شۇ غۇلجىدا ئۇ ئادەم ئەسلى مۇشۇ سۇن جۇڭسەننى قوبۇل قىلغان، ئۇنىڭ ئىنقىلابىنى قوللايدىغان ئادەمكەن. شۇنىڭ بىلەن بۇ يۈەن داخۇا بۇ جۇمھۇرىيەتكە قارشى ھەرىكەت قىلغان ۋاقتىدا، بۇ نېمە، سوۋېت ئىتتىپاقى ئارقىلىق، شەرقىي رۇسىيە ئارقىلىق، ئالمۇتا ئارقىلىق بۇ يەرگە ياڭ زىنشۈنگە خەۋەر ئەۋەتىدىكەندە، قوزغىلاڭ قىل دەپ. ياڭ زىنشۈ دېگەن بىرسى. ياڭ زىڭشىڭ ئەمەس. ياڭ زىنشۈ دەپ ئۇنداق بىرسى بار. شۇنىڭ بىلەن بۇ قوزغىلاڭ قىلىپ، ئۇ ئىلىنى تازىلاپ، ئىلىدا بىر ۋاقىتلىق ھۆكۈمەت قۇرىدۇ. ئۆزىچە جۇمھۇرىيەتنى ئېلان قىلدى، ئاتالمىش جۇمھۇرىيەتنى. ئەمما ئۇ جۇمھۇرىيەتمۇ بىزنىڭ ھېلىقى شەرقىي تۈركىستان ۋەكىللىك قىلغان بىر جۇمھۇرىيەت ئەمەس. شۇ گومىنداڭچىلارنىڭكى نېمىسى. كېيىن ئاندىن بۇ يۈەن داخۇا بۇ نېمىگە، ئىلىغا ئەسكەر ئەۋەتىپ، بۇنى باستۇرۇشقا نېمە قىلىدۇ. قىلغاندا كېيىن مۇشۇ ۋاقىتتا، شۇ ۋاقىتتا ئۈرۈمچىنىڭ ۋالىيسى، ئۈرۈمچى شۇ ۋاقتىدا بىر ئومۇمىي ۋالىيلىقنىڭ ئومۇمىي مەركەز بولغان بىلەن، ئۈرۈمچى ھېلىمۇ شۇ ئۆز ئالدىغا مۇستەقىل بىر شەھەرغۇ. شۇ ۋاقتىدا شۇ ئۈرۈمچىنىڭ قۇرۇقلۇق ئارمىيەنىڭ مۇدىرى بولغان ئادەم ياڭ زىڭشىڭ بۇگۇ شۇ ۋاقتىدا شۇ ئۈرۈمچىنىڭ ۋالىيسى بولغان، تۇرۇۋاتقان ۋاقىتكەندە. شۇ يۈەن داخۇاغا دەپ، مەن ئاشۇ ئىلىدىكى نېمىنى باستۇرىمەن، سەن ماڭا بۇ جەھەتتە مۇنداق بىر نېمە قىلساڭ، مەن ئەسكەر باشلاپ بېرىپ نېمە قىلىمەن دەپ، ئۇنى قايىل قىلىدىكەن. شۇنىڭ بىلەن ئاندىن بۇ تۇڭگانلاردىن، خىتايلاردىن تەشكىللەنگەن بىر ئارمىيەنى قۇرۇپ، ئىلىغا يۈرۈش قىلماقچى بولغان. ئەمما ئۇ ئاخىرى نەتىجە ئالالمايدۇ. ئەمما شۇ جەرياندا ياڭ زېڭشىننىڭكى كېيىنكى مۇشۇ مۇستەبىت ھاكىمىيەتنىڭ ئاساسىنى سېلىۋالغان، يۈەن داخۇانى مەسىلە ئالىدىغان دېگەن گەپلەر بار. كېيىن ئاندىن بۇ يۈەن داخۇا بىلەن ما ياڭ زېڭشىن ئارىسىدا، ما جۇمھۇرىيەتچىلەر ئارىسىدا بىر كېلىشىم تۈزۈلگەن، سۈلھ قوبۇل قىلغان ئۇ. كېيىن ئاندىن بۇ يەردە بۇ ئىشلارنى جىمىقتۇرۇپ بولام، ئاخىرى ئاندىن كېيىن بۇ، بولدى، مەن بۇ ئەھۋاللارنى مەركەزگە دوكلات قىلىشىم كېرەك دەپ، بۇ يۈەن داخۇا قايتىپ كېتىدىكەن. كەتكەندىن كېيىن ئورنىغا ئاندىن كېيىن بۇ ياڭ زېڭشىن دېگەن، مانا بۇ ھېلىقى بىزنىڭكى شەرقىي تۈركىستانغا 1912-يىل 11دىن 1928گىچە، شۇ ئۆلتۈرۈلگۈچە بولغان ئارىلىقتا 17 يىللىق مۇستەبىت ھاكىمىيىتى باشلايدۇ. ئەمدى بۇ نېمىنى، ياڭ زېڭشىننىڭكى كىملىكىنى دەيسە، بۇ ئەسلى يۈننەنلىك، يۈننەننىڭ مىڭزى دەيدىغان بىر يېرى بار، بىر يېرى باركەن. شۇ يەردە تۇغۇلغانكەن بۇ. كېيىن بۇ 1889-يىلدا، ئۇ ۋاقىتتا 科举 تۈزۈمى دەيدىغان بىر تۈزۈم باركەنغۇ مانجۇلارنىڭ شۇ ۋاقىتلاردا. ھېلىقى ئىنتام ئېلىپ، ئاشۇ ئىنتامىدىن لاياقەتلىك بولغانلارنى ھېلىقى دۆلەت مەمۇرى قىلىپ ئالىدىغان. بۇ گۇي شۇ ئىنتامغا كىرىپ قازانغانكەن. قازانغاندىن كېيىن بۇ كېيىن ئەمدى گەنسۇدا بىر يەرگە، بىر ناھىيەگە ھاكىم بولىدىكەن. ئۇ يەردىن كېيىن ئاندىن نېمە قىلىپ، 1907-يىلى بۇ شۇ بىزنىڭ شەرقىي تۈركىستانغا شۇ قۇرۇقلۇق ئارمىيە مەكتىۋىنىڭكى مۇدىرى بولاپ يۆتكەپ كېلىندىكەن بۇ. ياڭ زېڭشىڭچۇ. ھەم بۇ ياڭ زېڭشىڭنىڭكى خاراكتېرى، كىشىلىكى ھەققىدە بەزى مەلۇماتلار بار. بۇ ناھايىتى ھىيلىگەر، قۇۋ بىر ئادەمكەندە بۇ. ئانىڭدىن كېيىن قارا نىيەت، ئانداق بىر ئادەم ئىكەن. شۇنىڭ بىلەن بۇ شۇ ۋاقتىدىكى يۈەنداخې كەتكەندىن كېيىن بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، بۇ شۇ دوبەن بولىدۇ. دوبەن بولغاندا بۇنىڭكى نېمىسى شۇ، ھېلىقى مانجۇلار يوقىلىپ، يىقىلىپ، جۇمھۇرىيەت قۇرۇلدى ئەمەسمۇ؟ شۇ ۋاقتىدا بۇ گۇي ھېلىقى سۆزدە، ھېلىقى جۇمھۇرىيەتكە باغلىق دەپ قويۇپ، ئەمەلىيەتتە ھېچبىر سىياسەتتە ئۇ نېمىنىڭكى، گومىنداڭ ھۆكۈمىتىگە بويسۇنمىغانچۇ بۇ. ھېلىقى ئۇنداق كۆرۈنۈشتە باغلىق بولاپ قالغان. چۈنكى ئۇنداق قىلمىسا، ئاۋۇ نېمىدە ئەمدى باشقا يەرلەردىن نېمە كەپ قالىدۇ دەپ، ئۇلارغا، بولدى، مەن سىلەرنىڭ مۇشۇ يەردىكى ئادىمىڭلار، ۋەكىلىڭلار دەپ قويۇپ، ئەمەلىيەتتە ئۇ يەردە مۇستەبىت بىر پادىشاھلىق، بىر مۇستەبىت بىر ھاكىمىيەتنى، چۈنكى بۇ ئاشۇ شەرقىي تۈركىستانغا يۆتكىلىپ كەلگەندىن باشلاپ، ئۆزىنىڭ شۇ ھىيلىگەرلىكى، ئاشۇنداق نېمىسى، قۇۋلۇق شۇملۇقلىرى بىلەن ئاساس سېلىۋالغانكەندە، شۇڭا بۇ يەردە ھېلىقى نېمە قىلغانكەن، ھېلىقى كۈچلىنىۋالغانكەن. شۇڭا ئۇنىڭغا گومىنداڭ ھۆكۈمىتىمۇ بىر نەرسە دېمەيدىكەن. بوپتۇ، مىڭ قىلمىسا بىر خىتاي ئاشۇ يەردە ئاشۇلارنى تۇتۇپ تۇرغىنى ياخشى دەپ قارايدىكەن. بۇنىڭدا خەلقئارانىڭمۇ تەپكىسىنى تارتماسلىق كېرەكتە، تاشقى دۇنيا دېگەن بىر نەرسە بارغۇ. ما غەرب تەرەپتە رۇسلار بار. دۇنيانىڭ نۇرغۇن يەرلەردە جۇمھۇرىيەتلەر قۇرۇلۇپ، خەلقلەر ھېلىقى ئازاد بولاپ، نېمە قىلىۋاتقان دەۋرلەر باشلىغان دەۋردە بۇ. ئەمما ما گۇيلار ئەمدى خەلقئارانىمۇ ئالداش ئۈچۈن بۇ ياڭ زېڭشىڭنىڭكى ھېلىقى بىر ئۈچ نېمىسى بارچۇ، سىياسىتى. بۇ سىياسىتىدە بىرسى، ئۇ يەرگە باغلىق، يەنى مەركەزگە باغلىق بولۇشنىڭ شەرتى بىرسى مەركەزدىكى پارلامېنتقا بىر ۋەكىل ئەۋەتىش، ھەر ناھىيەدىن بىرەر دانە تاللاپ ئەۋەتىش. يەنە بىرسى، ھېلىقى كېڭەش، سىياسىي كېڭەشتەك بىر نەرسىنى ئېچىش، يەنى پارلامېنت يادا مىللىي كېڭەشتەك بىر نەرسىنى ئېچىش. يەنە بىرسى، مەركەز بىلەن خەت ئالاقە قىلىش ئۈچۈن پوچتا تېلېگراف ئىدارىسىنى قۇرۇش. مۇشۇ ئۈچ سىياسىتىنى نېمە قىلدىكىن؟ بۇنىڭغا قارىساڭ، ئاشۇ مەركەزگە بىز باغلىق دەپ تۇرۇپ، ئەمەلىيەتتە ئۆزىنىڭكى ئاشۇ مۇستەبىت ھاكىمىيىتىنى داۋاملاشتۇرىدىكەن بۇ. ھېلىقى ئىشىغا كەلگەن سىياسەتنى ئۆزىگە پايدىلىق بولسا نېمە قىلىپ، پايدىسىز بولسا قىلمايدىكەن. ھەتتا شۇ ۋاقىتلاردا بۇ يەرگە گومىنداڭ، ھېلىقى جۇڭخۇا مىڭگو قۇرۇلۇپ، ئۈچۈن نۇرغۇنلىغان ئەمدى ھېلىقى خىتايلاردىن ھازىر بىزنىڭ ۋەتەنگە ئەمەلدارلارنى بېكىتىپ ئەۋەتىدىغۇ، مەسىلەن. شۇنداق ئەۋەتكەن ئادەملەرنىڭ نۇرغۇنىنى ئۆلتۈرۈۋېتىدىكەن بۇچۇ. ئاندىن كېيىن ئۇلار جۇڭخۇا مىڭگودىكىلەر بۇ يەرگە كېلىپ، بۇ يەردە ئۇ يەرنى نازارەت قىلىپ، ئۇنى كونترول قىلىدىغان بىر نېمىمۇ يوق-تە ئۇلاردا تېخى. ھەم تەجرىبىمۇ يوق، ھەم ئۇنداق بىر ئىمكانمۇ يوق ئۇ ۋاقىتلاردا. شۇنىڭ بىلەن بۇ ئاشۇ ئاياردىن كەلگەن ئادەملەرنى ئۆلتۈرۈۋېتىدىكەن، يوق قىلىۋېتىدىكەن. يالغان ياۋىداق گەپلەر بىلەن شۇ نېمىنى ئالداپ يۈرىدىكەن. ئۇلارمۇ ئانىڭدىن كېيىن، بوپتۇ، ئاشۇ بىر خىتايكەن، يەرلىكلەرنىڭ قولىغا ئۆتەپ كەتمىسۇن ئۇ يەرنىڭ باشقۇرۇش نېمىسى دەپ، ئۇنىڭغا گەپ قىلمايدىكەن. ئەمما بۇ ياڭ زېڭشىڭنىڭكى، بۇ گۇينىڭكى ئىجرا قىلغان سىياسىتى خەلقنى نادانلىقتا قالدۇرۇش. ئۆزىنىڭ يېغىنى، ئۆزىنىڭ گۆشىنى ئۆزىنىڭ يېغىدا قورۇش سىياسىتى. ۋە بۇ ئاشۇ شەنىر، ئاشۇ نېمىنى، ئاتالمىش شىنجاڭنى باشقۇرۇش قوللانمىسىنى تۈزگەن، تۇنجى تۈزگەنمۇ بۇ. ۋە كېيىنكىلەرمۇ مۇشۇنى ئاساس قىلىپ تۇرۇپ ئۆزىنىڭ نېمىسىنى بېكىتكەن. ئاشۇ گۇينىڭ ئۆلۈمى مانا يۈز نەچچە يىلدىن كېيىن، مۇشۇ ھازىر تامام 100 يىل بولدىغۇ، 100 يىل تېخى بولمىدى، 2028دە ئۇنىڭ ھاكىمىيىتىنىڭ ئاخىرقى يىلىغا 100 يىل بولدىغۇ. شۇ 100 يىل بۇرۇنقى ئاشۇ سىياسىتىنى ما شى جىنپىڭ، ئاشۇ شى جىنپىڭنى شىنجاڭنى، ئاتالمىش شىنجاڭنى باشقۇرۇش خىزمەت گۇرۇپپىسى بار. بۇلارنىڭ بىر ئىشخانىسى بارچۇ بۇلارنىڭ. بۇلار ئارىلاپ، سەنمۇ ئاڭلىدىڭمىكى، شىنجاڭ خىزمىتى دېگەن يىغىنلارنى ئېچىپ قويدى پات-پات. بۇ يەرنى بانمىسى ۋە تۈزۈمى ئاشۇ ياڭ زېڭشىننىڭ ۋە ئۇنىڭدىن بۇرۇن زۇزۇڭتاڭنىڭ، زۇزۇڭتاڭ تۈزگەن نەرسىنى كېيىن ليۇ جۇڭتاڭ ئىجرا قىلىدۇ. ليۇ جۇڭتاڭدىن كېيىن ياڭ زېڭشىن بۇنى رەسمىي ھېلىقى بىر قوللانمىغا ئايلاندۇرىدۇچۇ، بىر رەسمىي بىر نېمىگە ئايلاندۇرىدۇ. بۇ توغرۇلۇق، بۇنىڭ مۇستەبىت سىياسىتى توغرۇلۇق قانداق باشقۇرۇش ئەشەنى؟ مەسىلەن، خەلقنى نادانلىقتا قالدۇرۇش. ئۇنىڭ بىر گېپى بار. يەنى قازان كۆمتۈرۈلۈپ قويغان قۇرت قوڭغازلارغا ئوخشايدۇ، مائارىپى يوق بىر مىللەت. ئاشۇنىڭدىن قازانچىرەكلا بىر دۇنيانى شۇنچىرەك كۆرىدۇ، دۇنيانى ئۇقمايدۇ، بۇلارنى باشقۇرۇشمۇ ئاسان. نادانلىقتا قالدۇرۇپ باشقۇرۇش كېرەك، دېگەن بۇ بىرسى بۇ. يەنە بىرسى، بۇلارنى ئۆزىنىڭ گۆشىنى ئۆزىنىڭ يېغىدا قورۇش كېرەك. بۇنىڭ ھەتتا شۇ ۋاقىتلاردا ياڭ زېڭشىننى بىر بېيجىڭغا بىر ئىشى بىلەن بىر بارىدىكەندە بۇ گۇي. بارغان ۋاقىتتا شۇ ۋاقىتتىكىلەر سورايدىكەن، سەن قانداق باشقۇرۇۋاتىسەن بۇ يەرنى؟ ئەجەب بىر شۇ نېمە، بېيىپ كېتىپ، نۇرغۇن بېيىپ كېتىدىكەن-دە، بۇ يەرگە بارغانلارنى بەك بېيىپ كېتىپتۇ دەپ ئاڭلىدۇق. يەنە بىرسى، تۈزۈك ئەسكەرمۇ يوقكەن، ئۇ دېگەن چېگرا رايون. ئۇ يەرنى ياخشى قوغدىشىمىز كېرەك. ئۇ يەرگە ئەڭ ئاز دېگەندە بىر 10 مىڭ ئەسكەر بولۇشى كېرەك ئۇ يەردە دېگەندە، ۋاي، كېرەك يوق. مەن ھازىر بار ئەسكەرلەرنى تارقىتىۋېتەيلى دەۋاتىمەن. ئۇ نان قېپىلىنى بېقىش كېرەك يوق. ئاشۇ ئۇيغۇرلار ئۆزىنى ئۆزى يەپلام زاتەن بىزنىڭ ئىشىمىزنى ئاسانلاشتۇرۇۋېتىپ بارىدۇ دەيدىكەن. بۇنىڭدىن كېيىن بۇلار بىر نادان خەلق ئىكەن، بۇلار دىن دېسە، ئاللا دېسە زادى ھەممىنى ئۇنتۇپ كېتىدىكەن. ئەمەلىيەتتە بۇ دىنى، بۇ ئېتىقادى بۇلارنىڭ كۆك خۇراپە ئىكەن، قالاق ئىكەن، يېڭىلىقچى ئەمەسكەن. شۇڭا مەچىتىگە چېقىلماي، نېمىسىگە، ئىبادىتىگە ئارىلاشماي، ئۇ، چۈنكى بۇلارنىڭ دىنىي ئاڭلايىشى بەك خۇراپە ئىكەن، بەك قالاق ئىكەن. بۇ بىزنىڭ ئىشىمىزغا يارايدىكەن دەپ قارىغان گەپ. ھازىرمۇ موللىلار خىتايلارغا ماسلىشىۋاتىدىغۇ، مەسىلەن. بۇ خىتاي بۇنى بىلىۋالغانكەن. شۇنىڭ بىلەن ئاشۇ بىر مەچىتنىڭ جامائىتى بىلەن يەنە بىر مەچىتنىڭ جامائىتىنى ئۇرۇشقا سېلىپ قويۇپ، بىر ھوقۇقنى تاشلاپ قويۇپ، ئۇنى 10 ئادەمگە تالاشتۇرۇپ، ئايرىم-ئايرىم سېنىڭمۇ توغرا، ئۇنىڭمۇ توغرا دەپ، ھەممىسىدىن ئايرىم-ئايرىم پۇل ئېلىپ، ئاخىرىدا ئانىڭدىن كېيىن ئىش سەل نېمە قىلغاندا بىرسىنى ئۆلتۈرۈۋېتىپلا، ماشۇنداق قىلىپ، ئۇنىڭ دوپپىسىنى بۇنىڭغا كىيدۈرۈپ دېگەندەك بىر گەپ بارغۇ بىزدە ئۇيغۇرلاردا. ئاشۇنداق قىلىپ، بۇ خىتاينىڭ ئەمدى ئاجايىپ بېيىپ كېتىدىكەن-دە ئادەملىرىمۇ. ئانىڭدىن كېيىن بۇ ئۇيغۇر دەيدىكەن، بۇ ئۇنداق، شۇنداق بىر ئەخمەق خەقكەنكى بۇ. بۇ يەرگە ئەسكەرلەرنى كۆپەيتىشنىڭ ھاجىتى يوق. مەن بۇلارنىڭ خاراكتېرىنى، مىجەزىنى تازا ئوبدان بىلىۋالدۇق بىز بۇنى. دېگەندىن كېيىن، ۋاي، قالتىس ئادەمكەنسە دەپ ئۇنى تەقدىرلەپ قويىدىكەن-دە. ئاينىدا بىر خاتىرىسى بار ئۇنىڭكى. ياڭ زېڭشىننىڭكى. ئانىڭدىن كېيىن بۇ ۋاقىتلاردا ئەمدى بۇ ياڭ زېڭشىننىڭ نېمە قىلغان جەرياندا بىر مەكتەپ ئاچقان، بىر رۇس مەكتىپىنى ئاچقان بىر ئىشى بار. مائارىپنى، چۈنكى ئۇيغۇرلارنىڭ مىللىي مائارىپىنى تەرەققىي قىلدۇرۇشنى قەتئىي چەكلىگەن. پەقەت خىتايلارغا مەمۇر، ھېلىقى يالاقچى ياكى بولمىسا ھېلىقى ئاشۇ پەستىكى خىزمەتلەرنى قىلىدىغان گۇپپاڭچى، كالتەكچىلەرنى يېتىشتۈرىدىغان ئانداق ھېلىقى ئادەملەرنى ئۆزىگە سادىق دەپ قارىغان، بۇرۇن مانجۇلارغا ئىشلىگەن، ئۆزىنىڭ ساداقىتىنى، تىرناق ئىچىدە دەيمەن، ساداقىتىنى ئىسپاتلىغان ئاشۇنداق ئائىلىلەرنىڭ بالىلىرىنى ئۇ مەكتەپتە ئوقۇتۇپ، خىتايچە تەربىيەلەپ، خىتايچە نېمە بىلەن، ئىدىيە بىلەن بۇنى يېتىشتۈرۈپ، ئاناندىن كېيىن ئۇلارنى شۇ ياردەمچى مەمۇر قىلىپ قىلغان بىر ئىشى بار. ئاناندىن كېيىن بۇنىڭ ھېلىقى مانداق بىر شەرقىي تۈركىستاننىڭ تەرەققىياتى ئۈچۈن، قۇرۇلۇش ئەسلىھەلىرى ئۈچۈن قىلغان ھېچ بىر ئىشى يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ھېلىقى خەلقنى سۈلۈپ يېيىشنىڭ تۈرلۈك ئۇسۇللىرىنى، نېمىلەرنى ئوبدان بىلگەندىن كېيىن، ئاناندىن كېيىن بۇ يەرگە ئاندىن كېيىن بايلىق يىغىدىغان مانداق كۆزى ئاچ خىتايلارمۇ ئاشۇنىڭ يېنىغا كېلىپ، ئانداق نېمە قىلغانكەن. باي بولاپ كەتكەنلەر خىتاينىڭ ئىچكى شەھەردە ھايات جەننىۋاق قالمىغانلار ئۇ يەرگە بېرىپ، نوچى ئۆي ئېلىپ، ۋوي، نەدىن تاپتىڭ بۇ بايلىقنى دېگەندە، ۋاي، ئاشۇ يەردە شۇنداق بىر نادان خەق باركەنكى، ئۇلارغا شۇ ئۆزلىرى ئەكىپ بېرىدىكەن ساڭا، بىرنى خو دەپ قويساڭ، بىرنى بۇ خو دەپ قويساڭ، خو دېگەن مەن تېخىمۇ خو ئالىمەن دەپ ئاجايىپ قىلىدىكەن. ئانى ئۆتتە دېسەڭ ئۆتتۈرەپ بېرىدىكەن. ئاينىدا بىر جاھاندا مۇنداق ئادەملەر باركەن دېيىشىپ كېتىدىكەنچۇ بۇ خىتايلار. شۇڭا ئاناندىن كېيىن ئۇ يەنە ئاينىدا باي بولىدىغانلار كېلىدىكەن بۇ يەرگە. ئاشۇنداق قىلىپ بۇ ياڭ زېڭشىڭنىڭ بۇ نېمە قىلغاندا، بۇ قاراڭغۇ جاھالەت نېمە بولغاندا، ئۇ ۋاقىتلاردا ئەمدى ماۋۇ شەرقىي تۈركىستاننىڭ قۇمۇلدا شۇ ئىككىنچى ئايدا بىر ئىنقىلاب بار بىلسە، تېمۇر خەلپىنىڭ ئىنقىلابى. شۇ قارشى باشلانغان بىر ئىنقىلاب بۇ. بۇنىڭغا تولۇق كىرمىسەممۇ خەلقىمىز بىلىدۇ. ئىز دېگەن روماندا مۇشۇ ئاڭلىتىلىدۇ. ئاشۇ ۋاقىتتىكى خەلقىمىزنىڭ سىياسىي ئېڭىنىڭ تۆۋەن بولۇشى، ئاناندىن كېيىن ھېلىقى مۇستەقىللىقنى ئاساس قىلىپ قىلمىغاندىن كېيىن بۇ ھەرىكەتلەر كېيىن ئاشۇ ياڭ زېڭشىڭنىڭ ئالدام خالتىسىغا چۈشۈپ، بىر تۇڭگان ئۇنى ئاشۇ تاغدا ئالداپ، قورال تۇتۇپ، تاغدىن ئېندۈرۈپ، ئاخىرى ئاپىرىپ ئۈرۈمچىدە قەپەستە سولاپ، كېيىن ئۆلتۈرۈۋېتىدىغۇ ئەمدى. ئاشۇنداق بىر تەجرىبە تۇرۇپ، كېيىن غوجانىيازمۇ مۇشۇ خاتاغا چۈشىدۇ دېگىنە، ئۇنى كېيىن دېيىشىمىزغۇ، كېيىن دەيمىز. يەنى بۇ قەدەرمۇ ئىنسان ئەمدى نېمە بولامدۇ دەيمەن. شۇڭا ئانىڭدىن كېيىن بۇ ياڭ زېڭشىڭنىڭ بۇ مۇستەبىت سىياسىتىگە قارشى بىزنىڭكى خەلقىمىز، بولۇپمۇ مۇشۇ چەت ئەللەردە ئوقۇغان، مىسىردا، ئەل ئەزھەردە، ئىستانبۇلدا، قازاندا، موسكۋادا ئوقۇغان، شۇ يەرلەرگە تىجارەت بىلەن شۇغۇللانغان بەزى مۇنەۋۋەر ئادەملەر بار-دە، مۇسابايېۋلاردەكچۇ. ئاكا ئۇكا مۇسابايېۋ، ھۈسەيىن باي، باۋۇدۇن بايلاردەك ئادەملەر ئاشۇ يەرلەردىن ئوقۇتقۇچىلارنى تەكلىپ قىلىپ، بىز ئەگەردە بۇ مائارىپنى تەرەققىي قىلدۇرمىساق، مائارىپقا كۈچ قىلىپ، بىز بۇ ئۆزىمىزنى قۇتقازمىساق، بۇ قاراڭغۇلۇقتىن، زۇلمەتتىن قۇتۇلالمايدىكەنمىز، يوقىلىپ كېتىدىكەنمىز دەپ، شۇنىڭ بىلەن بۇلار مۇشۇ ئۇيغۇر ئاقارتىش ھەرىكىتىنى، بولۇپمۇ جەدىدچىلىك ھەرىكىتى دەپ قويىمىز بىز. جەدىد ھەرىكىتىنى باشلىدى. شۇنىڭ بىلەن بۇ يەردە باشتا شۇ ئاتۇش ئىككىساقتا 1885-يىلى بىر مەكتەپ ئېچىلدى، ھۈسنىيە مەكتىپى. ۋە بۇ يەرگە شۇ تۈركىيەدىن ئوقۇتقۇچىلارنى ئەكېلىپ، ھەتتا ئۇنىڭ تۇنجى مۇدىرى ئادەم شۇ ئەبۇ بەكرى دېگەن بىر ئادەم. ئاشۇ يەردە ئاشۇ ئوقۇتقۇچىلارنى تەربىيەلەپ، ئاشۇ يەردە تۇنجى ھېلىقى يېڭىچە مەكتەپ ئاشۇ ئاتۇش ئىككىساقتا ئاچىلىدۇچۇ. ئىككىساقتا ئېچىپ، ئۇ يەردە ئاندىن كېيىن ئۇ يەردە تەربىيەلەنگەن ئادەملەر ئاندىن كېيىن باشتا ئاتۇشتا، قەشقەر، ئەتراپتىكى يەرلەردە خەلقنى ئويغىتىشقا، تەربىيەلەشكە باشلايدۇ. شۇنىڭ بىلەن بۇلارنىڭ ھېلىقى مائارىپتا يېڭىلىق ئېلىپ بېرىپ، مىللەتنى ئويغىتىش ۋە بۇنىڭ ئاخىرىدا مىللىي مۇستەقىللىقنى قولغا كەلتۈرۈش نىشانى بار-دە، ئابدۇقادىر داموللامدەك ئادەملەرنىڭ. بۇلار ما غەربىي تۈركىستاندىكى ھەرىكەتنى كۆرگەن، دۇنيانى كۆرگەن. شۇنىڭ بىلەن بۇ بىردىنبىر قۇتۇلۇشنىڭ يولى مۇشۇ ئىكەن دەپ، شۇ بىزنىڭ شەرقىي تۈركىستانغا كېلىپ، بۇ ھەرىكەتلەرنى قىلغان. بۇ ۋاقتىدا بۇلارنىڭ قارشىسىغا بىر قانچە كۈچ چىقىدۇ. بۇ ياڭ زېڭشىڭ مۇستەبىت ھاكىمىيىتى بۇ يەردە بىر نەچچە ھېلىقى نېمىنى، تاكتىكىنى ئىشلىتىدۇ. بىرى ئاشۇ قەدىمچىلەر دەپ قويىمىز، قەدىمكى ھېلىقى مەنىسىنى چۈشەنمەي ئايەت يادلايدىغان، ھېلىقى دىننىڭ ھېلىقى قاراڭغۇ خۇراپىي تەرەپلىرىنى ئوقۇتىدىغان ھېلىقى قەدىمچىلەر، كونىچە ئۇسۇلدا نېمە قىلىدىغانلار، ھېلىقى، ۋاي، بۇ نېمە مەنىگە كېلىدۇ، بۇ ئايەتنىڭ مەنىسى نېمە، بىز نېمە ئۈچۈن مۇسۇلمان دېگەن ھېلىقى سورگۇلايدىغان نەرسىنى قەتئىي قىلدۇرمايدۇ-دە بۇلار. ئۇ گۇناھ بولىدۇ دەپ، ئاشۇ قاراڭغۇ زۇلمەتتە تۇتۇپ تۇرۇش ئۈچۈن خەلقنى ئانداق قىلىۋاتقاندا، بۇنىڭغا قارشى ئۇرۇش ئاچقاندا بۇ جەدىدچىلەر، ئابدۇقادىر داموللاملار. مەسىلەن، ئاشۇ كىتابلارنى يېزىپ، ئاشۇ مەكتەپلەردە ئوقۇتۇپ، نېمە قىلغان. بىر تەرەپتىن بۇ ۋاقىتلاردا ياڭ زېڭشىڭنىڭ ۋە ئۇنىڭ ئادىمى ئۇ يەردە ئۇنىڭ ئۇ يەرنى تۇتۇپ تۇرۇش ئەمەس، ئۇنىڭ ئاساس مەقسىتى ئۇ يەرنى بۇلاڭ-تالاڭ قىلىش. بىر مىللەتنىڭكى، قارا، ئىقتىسادىي بايلىقى شۇ مىللەتنىڭكى ئاساسىغا، دۆلەت قۇرۇشتا ئىنتايىن مۇھىمچۇ. بۇلار شۈلۈۋېتىدۇ خەلقنى، قارا. شۈلۈۋەتكەندىن كېيىن بىر تەرەپتىن ئاندىن بۇنىڭدىن ھېلىقى چەت ئەللىكلەرمۇ پارا بېرىپ كېلىپ، بۇ يەردە ھېلىقى ئېكسپېدىتسىيەچىلەر كۆپىيىدۇ، شىۋېتسىيەلىكلەر، ئىسۋىچرەلىكلەر كېلىپ دىن تارقىتىدىغان ئىشلار بولۇپ كېتىدۇ. بۇلار ھېلىقى خىرىستىيانلىقنى يايىدىغان ئىشلار بولىدۇ. بۇنىڭغا ما نېمە، ئانچە نېمە قىلمايدۇ. ئاندىن كېيىن ھېلىقى تەكلىماكاندا، تۇرپان، ئىدىقۇ بەزى رايونلاردا ھېلىقى تارىخىي مىراسلىرىمىزنى قېزىپ تەكشۈرۈپ، ئۇلارنى ئېلىپ كېتىدۇ. ئاناندىن كېيىن، دېمەكچى بولغىنىم، بۇ يېتىملار مەكتىپى يەنە بىر نېمىلەرنى قۇرۇپ، مۇشۇ بەزى مىسسىيونېرلار، خىرىستىيانلارمۇ قەشقەردە مەكتەپ ئاچىدىكەنچۇ. مەكتەپ ئاچقان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇ ئابدۇقادىر داموللاملار، بۇ يەردىكى خەلقلەر مۇسۇلمان. 1000 يىلدىن بېرى مۇسۇلمان خەلق. بىز تامام ئىسلاھ قىلىمىز، ئەمما ئۆزىمىزنىڭ مۇشۇ دىننى ئىسلاھ قىلىمىز، ئەمما ئالماشتۇرۇش بولمايدۇ دەپ، خىرىستىيان ئوكۇللىرىغىمۇ قارشى چىقىدىكەن. يەنى ئابدۇقادىر داموللامنىڭكى ۋە ئۇنىڭ شەۋكى دېگەندەك بىر قاتار مەمەتئېلى تەۋپىق، مۇشۇ بىر قاتار مۇنەۋۋەر ئادەملەر چىقىدىچۇ ۋەتەننىڭ ھەر قايسى تەرەپلىرىدىن. ھەتتا ما قازاندىن، موسكۋادىن ئاشۇ تاتارلارنى ئەكېلىپ بىزنىڭ مەكتەپلەرنى ئېچىپ، تۇرپاندا نېمە قىلىدۇ، مەخسۇت مۇھىتتا مەكتەپ ئېچىپ، ئۆزىنىڭ قورۇسىدا مەكتەپ ئاچقاندا، ۋەتەننىڭ ھەر قايسى يەرلەردە مۇشۇ ئۆزىمىزنىڭ مۇشۇ مۇنەۋۋەر ئادەملىرى مۇشۇ مىللەتنى ئويغىتىش ئۈچۈن مۇنداق مەكتەپلەرنى ئېچىپ، يېڭىچە مائارىپ بىلەن مىللەتنى قۇتقۇزۇش ئۈچۈن ئەمدى ھەرىكەت قىلىدۇ ئەمدى. شۇ دەل ئاشۇ نېمە، ياڭ زېڭشىڭنىڭ مۇستەبىت ھاكىمىيىتى داۋام قىلىۋاتقان ۋاقىت. يەنى ياڭ زېڭشىڭ مۇنداق نېمە قىلغان بولسىمۇ، لېكىن يەنىلا خەلق تەقدىرگە، قەدەرگە رازى بولۇپ ئولتۇرمىغان، ئۇنىڭ ئۈچۈن تىرىشقان، نۇرغۇن ئىشلارنى قىلغان. ئەمدى بۇ ئابدۇقادىر داموللامنىڭكى قارشىسى تۇرغانلار بىرسى مۇستەبىت ياڭ زېڭشىڭ ھاكىمىيىتى، يەنە بىرسى مۇشۇ قەدىمچى دېگەن مالىك خۇراپىي ئاشۇ ئىشغالچىلار بىلەن مۇستەملىكە قىلغۇچى قارا كۈچ، مۇستەملىكىچى قىلغۇچى، مۇستەملىكىچى ئىشغالچى كۈچلەر بىلەن ھەمكارلاشقان بەزى موللىلار. يەنە بىرسى قارا نىيەت سودىگەر بايلار. مەسىلەن، ئۆمەر باي دېگەن بىر ئادەم بار. ئابدۇقادىر داموللانىڭ ھەرىكىتىگە قاتتىق نېمە قىلغان. يەنە بىرسى شۇ ۋاقىتلاردىكى بەزى مۇشۇ مۇستەبىت ھاكىمىيىتى بىلەن ھەمكارلاشقان بەزى داموللاملار بار. مەسىلەن، شاپتۇل داموللام دەپ ئاڭلىغان بولغىنىمىزدىكى، شۇنداق داموللاملار بۇنى نېمە قىلىپ، بۇ ئابدۇقادىر داموللامنىڭ ئاقارتىش ھەرىكىتىگە، مائارىپتا يېڭى، مائارىپتا ھېلىقى يېڭىلىقنى تەرغىب قىلىپ، خەلقنى تەربىيەلەش ھەرىكىتىگە شىددەت بىلەن قارشى چىقىدۇ بۇلار. ئاندىن كېيىن يەنە بىر تەرەپتىن بۇ ئادەم، مانا شۇ، بۇ ئابدۇقادىر داموللام ۋە ئۇنىڭكى تەرەپدارلىرى بۇ مىسسىيونېرلەرگىمۇ قارشى چىقىدۇ. شۇنىڭ بىلەن ئاخىرى بۇلار ئاناندىن كېيىن بىر مۇئەززىنگە نېمە قىلىپ، ئۇنى بىر نېمە قىلىپ، ئەسلى سېنىڭ ئابدۇقادىر داموللامنى ئۇنىڭغا دۈشمەن قىلىپ كۆرسىتىپ، پاجىئەلىك بىر شەكىلدە بىلسە ئۆلتۈرگۈزۈۋېتىدۇ، شېھىت بولىدۇ ئابدۇقادىر داموللام. شۇ ۋاقتىدا ئابدۇقادىر داموللام بۇ پائالىيەتنى ئېلىپ بارغاندا، بۇ مەسىلەن، تۈركىيەدىن مۇئەللىملەر كەلگەن، ھەتتا ماۋۇ مەمەتئېلى تەۋپىقنىڭكى نېمىسىدىن بار، خاتىرىلىرىدە، شۇ ۋاقىتتا تۈركىستان خاتىرىلىرى دەپ ماۋۇ ئەخمەت كامال ئېلىقۇل دېگەن ئادەمنىڭمۇ خاتىرىلىرى بارچۇ. شۇ ۋاقىتلاردا بۇلار بېرىپ، بىزنىڭ ئاشۇ يەردىكى مەكتەپلەردە، ھابىبزادە دارىل مۇئەللىمىن دەپ ئاشۇ ھېلىقى مۇئەللىم يېتىشتۈرىدىغان مەكتەپلەردە ئىشلىگەن بۇلار. كېيىن بۇلارنى شىكايەت قىلىپ، ئاشۇ خائىن بايلار بىلەن، ئۆمەر بايدەك ئادەملەر بىلەن مۇشۇ موللىلار خەلقنى قاراڭغۇلۇقتا، نادانلىقتا قالدۇرۇپ، ئۆزىنىڭ مەنپەئەتىنى نېمە قىلىۋاتقان، ھەتتا ياڭ زېڭشىڭنى، ۋاي، بۇ دىننى ئاجايىپ قويۇۋەتتى دەپ، پەيغەمبەر دەپ دېگەن، ھەتتا شېڭ شىسەينىمۇ ئانداق دېگەن موللىلار بارچۇ. ئاشۇنداق نېمىلەر بۇ ھەرىكەتكە قارشى چىقىپ، شۇنىڭ بىلەن بۇ مەكتەپلەرنى تاقاتقۇزۇۋېتىدۇ. مەسىلەن، مانا ماۋۇ نېمىنىڭكى، مەمەتئەلى تەۋپىق، بۇ بىزنىڭكى مىللىي يېڭىچە مائارىپتا ئاۋانگارتلاردىن بىرى، ئۆزى تۈركىيەگە كېلىپ، شۇ مەكتەپلەر تاقالغاندىن كېيىن، بۇ ئادەم كېيىن چۆچەككە كېلىپ، چۆچەكتە بىر مۇرات ئەپەندى دېگەن ئادەم تونۇشۇپ، كېيىن ئۇنىڭ تەربىيەسىدە، ئۇنىڭ يېتىشىپ، كېيىن تاشكەنتكە يۈرۈپ، تاشكەنتتە ئاشۇ كوممۇنىست ئىدىيە بىلەن تەربىيەلىنىۋاتقان ئادەملەرنى كۆرگەنكەن. ۋاي، بۇ بولمايدىكەن بۇ يەرمۇ دەپ، كېيىن قارا دېڭىز ئارقىلىق تۈركىيەگە كەتكەن. مانا شۇ ئالدىمىز ئەتە مانا مەمەتئېلى تەۋپىقنىڭكى شېھىت قىلىنغانلىقىنىڭكى 1937 بولسا، شۇ 98-يىلى مۇناسىۋىتى بىلەن، ماۋۇ بىزنىڭ ھوللاندادىكى قېرىندىشىمىز نېمە قىپتىكەن، مۇشۇ مەمەتئېلى تەۋپىقنى خاتىرىلەپ بىر سۆھبەت قىلساق دەپ، خۇدايىم بۇيرۇسا ئەتە شۇ سۆھبەتمۇ بولىدۇ. مۇشۇ مەمەتئېلى تەۋپىقتەك مۇشۇنداق مۇنەۋۋەر ئادەملەر ئاخىرى بۇ يەردە تۇرالماي، كېيىن مۇشۇ ئابدۇقادىر داموللام شېھىت قىلىنغاندىن كېيىن، ئوقۇدى ئاچتى دېگەن بىر شېئىرى بار مەمەتئېلى تەۋپىقنىڭ. مەمەتئېلى تەۋپىق ئاينى زاماندا ئۆزۈڭ بىلىسەن، بىزنىڭ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى مىللىي مارشىنى يازغان ئادەمچۇ بۇ. ھەم مۇشۇنىڭغا ئوخشاش مۇنەۋۋەر ئادەملەر يېتىشكەن. بىزنىڭ خەلقىمىز قارا، ئەزەلدىن ھېلىقى مەرىپەتپەرۋەر، مەدەنىيەتلىك بىر خەلق بولغاچقا، مۇشۇنچە ئۇرۇش، مۇشۇنچىۋالا بېسىم، مۇشۇنچىۋالا زۇلۇم بولسىمۇ، يەنىلام سەل بىر سۇنى كۆرسە كۆكلىگەن، نېمە، دەرەختەك كۆكلەيدىغان بىر خەلقچۇ بىزنىڭ ئۇيغۇرلار. شۇنداق. يەنى ئىتتىك كۆكلىيەلەيمىز بىز. يەنە ئاشۇ ۋاقىتتا مۇشۇ مۇستەبىت ھاكىمىيەتنى چۆچۈتىدىغان دەرىجىدە پائالىيەتلەر بولغان. شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى تەرەپلىرىدە مەكتەپلەر ئېچىلغان. ئۇنىڭدىن كېيىن مۇئەللىملەر يېتىشتۈرۈلگەن. بىر تەرەپتىن ئىستانبۇلدىن، قازاندىن، موسكۋادىن، ئۇ يەردىن، بۇ يەردىن تۈرك ۋە تاتار ئادەم، ئايدىڭلار كەلگەن. يەنى كېلىپ بىزنىڭ شۇ ۋاقىتلاردا بايلىرىمىزنىڭ ئىچىدە مۇسا بايىپتەك، ماۋۇ مەخسۇت مۇھىتىدەك ۋەتەنپەرۋەر، ئەمما خائىن تىجارەتچىلىرىمۇ باركەندە، شۇنىڭ بىلەن بۇ ۋەتەنپەرۋەر تىجارەتچىلەرنىڭ نېمىسى، ياردىمى، ئانىڭدىن كېيىن ماشۇ چەت ئەلدىن كەلگەن ۋە ئۇلار تەكلىپ قىلىپ ئەكەلگەن مۇنەۋۋەر كىشىلىرىمىز قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە ناھايىتى ياخشى ھېلىقى ئۇيغۇرلارنىڭ ئويغىنىش شۇنداقلار كېيىن شېھىت بولۇپ كەتتى بۇ يولدا. ئەمدى دېمەكچى بولغىنىم، بۇ ياڭ زېڭشىڭنىڭكى بۇ ھاكىمىيىتى دۆنىمىندە ئاساسەن مۇشۇ مائارىپنى بېسىپ تۇرغان. ھەتتا بۇ نېمىشقا بۇ يەر بۇنداق قالاق، نېمە ئۈچۈن بۇ يەردە سەن مائارىپنى راۋاجلاندۇرمايسەن دېگەن نېمە، گومىنداڭ ھۆكۈمىتى تەرەپتىن بەزىلەر نېمە قىلغاندا، بۇنىڭكى بىر نېمىسى بار، راپورى بار. بۇ يەردە مائارىپنى تەرەققىي قىلدۇرۇش ئىمكانسىز. بىرسى، بۇ يەر بەك قالاق، كەمبەغەل، بۇ يەرنى بېقىپ بولغىلى بولمايدۇ. ئۇ يەر سىلىدىن ئەۋەتكەن ياردەم بىلەن بۇنىڭ مائارىپىنى ئۆرە تۇرغۇزغىلى بولمايدۇ. ئىككىنچىسى، مۇئەللىملەر يوق. ھەتتا مۇشۇ بىزنىڭ ئابدۇقادىر داموللاملار، مۇشۇ نېمىدە، مۇسا بايىپلارنىڭكى ۋەتەننىڭ ھەر قايسى تەرەپلىرىدە ئېچىلغان مەكتەپلەرگە تەكلىپ قىلىنغان مۇئەللىملەرنىمۇ ئاخىرى شىكايەت قىلىپ، تاقاتقۇزۇۋېتىپ، ھەتتا مۇشۇ بەزى مەلۇماتلارغا قارىغاندا، ئەخمەت كامال ئىلقۇلنى ئاخىرى ئاشۇ ۋەتەن خائىنى بايلار بىلەن ھېلىقى مۇتەئەسسىپ موللىلار بۇلارنى، بۇلار بىدئەت، بۇلار دىندىن چىقىرىۋاتىدۇ خەقنى دەپ، ئاشۇنداق شىكايەت قىلىپ، نادان خەلقنى ئانداق نېمە قىلىپ، ئاشۇ مۇستەبىت ھاكىمىيەتنىڭكى ئىشىنى ئاسانلاشتۇرغان. شۇنىڭ بىلەن ئۇ مەكتەپلەر تاقىلىپ كەتكەندىن كېيىن، مەسىلەن، بەزى مەلۇماتلارغا قارىغاندا، مەن ئۇ ئەخمەت كامال توغرۇلۇق ئۇ زامانىدا بىر ماقالە يازغان. مەن تۈركىيەدە تۇنجى كەلگەندە كېلىپ يازغان ماقالەمنىڭ بىرسى شۇ ئەخمەت كامال ئىلقۇل ۋە دوۋۇ تۈركىستاندىكى جەدىدچىلىك ھەرىكىتى دېگەن بىر ماقالە يازغان مەن شۇ ۋاقىتلاردا. شۇنىڭ كېيىن ئەمدى بۇ ئەخمەت كامال ئىلقۇلنىڭ خاتىرىلىرىمۇ چىقتى تۈركىيەدە. ئەخمەت كامال ئېلىقۇلنى ئاشۇ قەپەسكە سولاپ، نېمىگە، ئۈرۈمچىگە يالاپ ئەكېلىپ، ئۈرۈمچىدە تۈرمىگە ئاتقان دېگەن گەپنى دەيدۇ، ما خېۋىر تېمىرنىڭكى بىر نېمىسىدە. ئابدۇقادىر داموللام دېگەن بىر رومانى بارغۇ، ئەسەرلىرى بار، خېۋىر تېمىرنىڭ. ئانان كېيىن بۇ مۇسابىقلارنىڭ ھېلىقى ئىمتىيازى خەلقئارادا بىراز بولغاندىكىن، بۇلارنى بۇ ئەخمەت كامال ئېلىقۇلنى تۈرمىدىن چىقىرىپ، تۈركىيەگە قايتىپ كېلىشىگە ياردەم قىلغانىكەن. شۇ ۋاقىتلاردا خەلقنىڭكى ھەمدە مۇشۇ مەكتەپلەر تاقالغاندىكى ئاھ زارى، مۇشۇ تۈرك ئۆگەتمەنلەرنى تۇتۇپ، تۈرمىلەرگە ئېلىپ، چەت ئەللىكلەرنى كەتكۈزۈۋەتكەن ۋاقتىدىكى نېمىلەرنى مەن شۇ ماقالىدە تەپسىلىي يازغانتىم. بىزنىڭ خەلقنىڭ ئەسلى مۇشۇ مەرىپەتكە، يېڭىلىققا ئىنتىلىشكە بەك نېمىسى بار بىر خەلق. لېكىن شۇ ۋاقىتلاردىن باشلاپ ئەمدى بۇ نادانلىقتا قالدۇرۇش سىياسىتىنى ئىجرا قىلغان ۋاقتىدا ئەمدى خەلقىمىز ئۆزىنىڭ ئىمكانلىرى بىلەن نېمە قىلغان. ماۋۇ نېمىگە، مەركىزىي، گومىنداڭ مەركىزىي ھۆكۈمىتى نېمىشقا بۇ يەردە بۇنداق قالاق بولدى، بۇ ئادەملەر نېمىنداق كەمبەغەل، نېمىنداق ساۋاتسىز دېگەن، بۇ يەردە مەكتەپلەرنى ئېچىش كېرەكقۇ دېگەندە، بۇ ياڭ زېڭشىڭ دېگەن نەرسىنى دەيدىكەندە، بىرى ئىمكان يوق، پەۋقۇلئاددە كەمبەغەل، ئىككىنچىسى مۇئەللىم يوق، خىتايچە تەربىيەلەيدىغان نېمىلەرنىڭ ھېچ نېمە يوق. ئۇنىڭ ئۈستىگە ئۇ خىتايدىمۇ ئۇنداق تېخى مۇئەللىملەر يېتىشمىگەن ۋاقىت ئىكەندە ئەمدى ئۇ ۋاقىتتا. يەنە بىرسى بۇ يەردە ئۇ ئوقۇسىمۇ ئىش يوق دەپ، ئاشۇنداق بىر باھانىلەرنى كۆرسىتىپ، بۇ يەردە مائارىپنى تەرەققىي قىلدۇرماسلىققا شۇنداق نېمە قىلغانكەن، راپورلارنى يازغانكەنچۇ. بۇ ھەم تامامىيلە بىر بۇلاڭ-تالاڭ سىياسىتىنى يۈرگۈزگەن. ئاندىن كېيىن بۇ قۇمۇلدىكى دېھقانلار قوزغىلىڭى ئەسلى شۇ ياڭ زېڭشىڭنىڭ مۇستەبىت ھاكىمىيىتى ۋە زۇلۇمىغا قارشى شۇ ۋاقتىدا، ئۆزۈڭ بىلىسەن، قۇمۇلدا ۋاڭلار بارتى. بۇ مانجۇلار ۋاقتىدا بۇ تۇرپان ۋە قۇمۇل ۋاڭلىرىغا ئىمتىياز بېرىپ، بۇلارنى چىڭۋاڭ، مىڭۋاڭ دېگەن نېمىلەر بارغۇ، بۇ توغرىلىق ماتېرىياللىرىم بار. بۇلار ئاشۇلارغا ماسلىشىپ، ياڭ زېڭشىڭغا خەلقنى تەڭ ئېزىشىپ بەرگەندە بۇلار. كېيىنكى مۇشۇ غوجانىياز دەۋرىدىكى قوزغىلاڭمۇ شۇ، يەنى شۇ ۋاقىتلاردا شۇ نېمىنىڭكى مۇستەبىت ھاكىمىيىتىگە ياردەم قىلغان شۇ قۇمۇل ۋاڭلىرىنىڭ نېمىسىگە قارشىمۇ بولدىغۇ بۇ ھەرىكەت. لېكىن شۇ ۋاقتىدا دۇنيانىڭ نۇرغۇن يەرلىرىدە مۇنداق مىللىي ئازادلىق، مۇستەقىللىق، لېكىن ئۇلارنى باشقۇرغان، ئۇلارغا يېتەكچىلىك قىلغانلار دۇنيانى كۆرگەن ئادەملەر، دۇنيانى چۈشىنىدىغان دۆلەت ئېڭى بولغان ئادەملەر. ئەمما بىزدە بۇ ھەرىكەتنى مائارىپ ئارقىلىق قۇتۇلۇشنى باشلاۋاتقان ئابدۇقادىر داموللامدا بىر كۈچلۈك بىر دۆلەت ئېڭى بارتى. چۈنكى بۇ ئادەم بۇخارادىن ئۇزۇن تۇرۇپ نېمە قىلغان. شۇنىڭ بىلەن بۇ ئادەملەرنى قوللايدىغان ۋە بۇلار بىلەن بىرلىكتە مۇشۇ ئىنقىلابنى ئېلىپ بارىدىغان جىق ئاخىر نېمىسى كەلمىدى. بۇنى مەن ساڭا بايام دېگەن ھەر خىل كۈچلەر بۇ ئادەمگە بۇ پۇرسەتنى بەرمەي، ئاخىرى يەنە شۇ بىر خائىننىڭ قولى بىلەن ئۆلتۈرگۈزۈۋېتىدۇ. ئەسلى ئۇنى پىلانلايدۇ. ئوغلى ئابدۇلئەزىز مەخسۇم ئۇ ۋاقىتتا ھىندىستاندا ئوقۇۋاتقان نېمىنىڭكى، ئابدۇقادىر داموللامنىڭ. شۇنىڭ بىلەن ئاندىن ئۇ كېلىپ، دادىسىنىڭ داۋاسىنى نېمە قىلىپ، ئۇ داۋادا ھۆكۈمەتنىڭ قولى بولغاندىكىن، ئۇ ئۆلتۈرۈشتى، سۇيىقەستتە. ئۇ نەتىجىگە ئېرىشەلمەيدۇ. ئۇ ئادەم بىر نەتىجە نېمە قىلمايدۇ، بېسىقتۇرىدۇ. ئادەتتىكى بىر خائىن تەرىپىدىن ئۆلتۈرۈلدى-دە، ئاشۇنداق بىر چوڭ يېتىشكەن بىر ئالىم. شۇ ۋاقىتلاردا مېنىڭ بەزى قول يېرىم مانا شۇ جەدىدچىلىك ھەرىكىتى بىلەن مۇناسىۋەتلىك ماۋۇ نېمە، ئۆزبېكىستاندا بىر نەچچە بېرىپ قالدىم. شۇ يەردە بەزى جەدىدچىلەرنىڭ نېمىسىنى، خۇدايىم بۇيرۇسا، مۇشۇ بىر جەدىد مۇزېيسى قۇرۇلماقچى. ئۇ جەدىد مۇزېيسى بىزنىڭ شەرقىي تۈركىستانلىق جەدىدلەرنىمۇ، ئۇلارنىڭمۇ ھەيكەللىرىدىن 10 كىشىنى بېكىتىپ، «خوجام، سەن ئاشۇ 10 كىشىنىڭ نېمىسىنى تەييارلاپ بىزگە بەر» دېدى، مەن بەردىم. خۇدايىم بۇيرۇسا، شۇ بۇخارادا جەدىدچىلىك مۇزېيسىدا بىزنىڭ مۇشۇ يولدا ئەڭ كۈرەش قىلغان، ئەڭ شېھىت بولغانلارنى ئاساس قىلىپ تۇرۇپ نېمە قىلدىم. مەسىلەن، بۇ ھاكىمىيەت، مۇستەبىت، مۇستەملىكىچىلەر بىلەن ئاڭلاشقانلار بار. ئاڭلىشىپ، كېلىشىپ، ئۇلار بىلەن ئىشلىگەنلەرنى ئالمىدۇق. شۇ يولدا ھېلىقى مەيدانى مۇستەھكەم مەمەتئەلى تەۋپىققۇ ئۆزىنىڭ ھاياتىنى بەردى، شېھىت بولدى. بولمىسا قېچىپ، مەھمۇد مۇھىتى بىلەن چىقىۋەتسىمۇ بولاتتى. ئەمما چىقىۋەتمەي، ئاخىرى قارا كۈچلەر تەرىپىدىن ۋەھشىيلەرچە ئۆلتۈرۈلدى. ئاشۇ ۋاقىتتا 300دەك مۇنەۋۋەر ئۆلتۈرۈلدىغۇ، كېيىن دەيمىزغۇ. شۇ ئادەملەر بولغان بولسا، قارا، 44-يىلدىكى ھەرىكەتلەردە بىز مۇستەقىل بولۇش نېمىمىز، ئېھتىمالىمىز بارتى. يەنە بىرسى، ئابدۇقادىر داموللاملار ئۆلمىگەن بولسا، ئابدۇقادىر داموللاملار ئاچقان بايراقنىڭ نېمىسىدە مىللىي مائارىپنىڭ تەرەققىي قىلىپ، يېڭىچە مائارىپ بىلەن خەلقنى ئويغىتىش ھەرىكىتى ئەگەر باشارىلىق بولغان بولسا، چوقۇم شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى، 33تىكى جۇمھۇرىيىتى بەلكى ئاياقتا قالاتتى. ئەمما بىرسى ئابدۇقادىر داموللام ۋە بۇنىڭغا ئوخشاش مۇنەۋۋەر ئادەملەرنى ۋەھشىيلەرچە شېھىت قىلىۋەتتى. ۋە ئۇنىڭ ئۈچۈن 33-يىللاردىكى بىزنىڭ ھەرىكەتتە تۈزۈك ھېلىقى نېمە قالمىدى. ھېلىقى بىر مىللىي مۇستەقىللىق ھەرىكىتىگە يېتەكچىلىك قىلالايدىغان، ئۇنى نېمە قىلالايدىغان مۇنداق بىر ھېلىقى يۇقىرى سەۋىيەلىك بىر سىياسەتچى چىقمىدى. ھېلىمۇ ئۇيغۇرلار ئارىسىدا مۇنداق ھېلىقى مىللىي مەپكۇرە بىلەن يۇغۇرۇلغان، مىللىي مەپكۇرە بىلەن ئوزۇقلانغان بىر سىياسىي لىدەر يوق. چۈنكى بۇنىڭ ئۈچۈن خىتاي ھاكىمىيىتى مەيلى مانجۇلار ۋاقتىدا بولسۇن، مەيلى گومىنداڭ ئۈچ مۇستەبىت ھاكىمىيەت ۋاقتىدا بولسۇن، مەيلى گومىنداڭ، مەيلى گۇڭسەنداڭ ۋاقتىدا بولسۇن، قەتئىي بىزنىڭ مۇشۇ مۇنداق ئادەملىرىمىزگە كۈن بەرمىدى. بۇلار يا تۇيۇقسىز ئۆلۈپ كەتتى، يا بولمىسا بىر شەكىلدە بۇلارنى يوق قىلىۋەتتىچۇ. يوق قىلىۋەتتى. دېمەكچى بولغىنىم، بىزدە ئانداق چىققان، چىقمىغان ئەمەس، لېكىن خەلقىمىز تولۇق كەمبەغەل، تولۇق قورقۇتۇلۇپ، تولۇق يۈرىكى ئېزىلىپ كەتكەچكە، بۇنداق ھەرىكەتلەرنى قوللاپ بېرەلمىدى. شۇڭا ئۇ ئادەملەر شېھىت بولۇپ كەتتى. ئەگەر شۇ ۋاقتىدا شۇ، مەسىلەن، شۇ ئابدۇقادىر داموللامنىڭكى كىتابلىرىنى ئوقۇپ، شۇلار ئاچقان مەكتەپلەردە ئوقۇپ، ئاشۇ يېتىشكەن ئادەملىرىمىز بولغان بولسا جاسارەت. بىزنىڭ ماۋۇ 30-يىل، نېمە، 30-يىللاردىكى ئىنقىلابنىڭكى يېتەكچى ئىدىيەسىمۇ توغرا ۋە توغرا ئادەملەر تەرىپىدىن قىلىنتى ۋە مۇستەقىللىق قولغا كېلىشى ئېھتىمالى بار. ئەمما يەنە بىرسى جۇغراپىيە قەدەردۇر دەيدىغان بىر گەپ باركەن، بىزنىڭ ئۇ جۇغراپىيە تولىمۇ تەلەيسىز بىر جۇغراپىيەكەن. چۈنكى ئەتراپىمىز دۈشمەنلەر بىلەن قورشالغان. ئۇ ۋاقىتلاردا رۇسلارمۇ بۇ جەدىدچىلەرگە قارشى، تۈركىستاندىكى جەدىدچىلەرگە قارشى قاتتىق ۋەھشىي ئۇسۇللار بىلەن ئاشۇلارنى باستۇرۇۋاتقان ۋاقىتچۇ بۇ. شۇڭا بۇ ياڭ زېڭشىن ھاكىمىيىتىنىڭ نېمىسىدە ئەڭ كۈچلۈك دەستەكچىسى يەنە شۇ چارلىق رۇسىيەدىن قالغان ئاق رۇسلار ۋە كېيىن مۇشۇ سوۋېت ئىتتىپاقى. يا، بۇلار ئەزەلدىن بېرى بىزنىڭ مۇشۇ بوينىمىزنى بېسىپ بەرگەن، خىتاينىڭ كۈچى يەتمىگەندە بىزنى باغلاپ ئاشۇنىڭ ئالدىغا تاشلاپ بەرگەنلەرچۇ بۇلار. كېيىن ماۋۇ ئاينىدا مۇنەۋۋەر ئادەملىرىمىزنى ئۆلتۈرگۈزگەن، ئۆلتۈرۈۋەتكەن. ئانىڭدىن كېيىن كارغا كەلمەيدىغان، ئىشقا يارىمايدىغان مەنپەئەتچى ئادەملەر قېلىپ قالغان. شۇنىڭ بىلەن بۇ خىتايلارنىڭمۇ، مۇستەبىتلەرنىڭمۇ سىياسىتى ناھايىتى ھېلىقى باستۇرۇش سىياسىتى ئوڭۇشلۇق ئىلگىرىلىدى. ئۆتكەندە مەن دېگەن، بىزنىڭ ۋەتەن، مىللەت دەپ ئۈن ئاتىغان ئادەملىرىمىزنىڭ ھەممىسى ۋەھشىيلەرچە ئۆلتۈرۈلدى، كېمىسى خائىنلەر تەرىپىدىن ئۆلتۈرۈلدى، بەزىلىرىنى دۈشمەنلەر يوق قىلىۋەتتى. ئەمما ھېچبىر زامان مىللىتىمىز بۇنىڭ ئىنتىقامىنى، ھېسابىنى ئالمىدى، جاسارەت. ھەممىسى ئۆزىنىڭ ئەجىلى بىلەن ئۆلدى. يا بىر ئويلاپ باقە، 20-30 مىليون دەيدىكەن، بىر ئادەم چىقمامدۇ، بىر ئىنتىقام دەپ ئوتتۇرىغا چىقىپ، مۇشۇ ئابدۇقادىر داموللامنىڭ قانداق ئۆلگەنلىكىنى بىلىمىز. سابىت داموللام، ئاشۇ ئابدۇقادىر داموللامنىڭ پىكرىدىن نېمە قىلىپ، ئاشۇ ئادەمنىڭ تەربىيەلىشىدە شۇ تالىپلىرىدىن بىرى سابىت داموللام ئىكەن. سابىت داموللام چوڭ بىر دەۋلەت ئادىمى، ئاشۇ ئۆزىنى ئوقۇپ يېتىلدۈرگەنكەن. لېكىن بۇ ئادەم تولىمۇ يالغۇز قالغان ئادەم بۇ. بىراز بۇنى چۈشەن بۇغراتى. كېيىن قانداق بولغان؟ 33-يىلدىكى بۇ نېمە جۇمھۇرىيەت ئەسناسىدا بۇ ئىككىسىنى ما ھۆكۈمەتتە بىر يەردە يان-يانا كۆرەلمەيمىز. ئارىدا بىر ئىشلار بولىدۇ. يەنى دېمەكچى بولغىنىم، بۇنداق ئوقۇمۇشلۇق يېتىشمىش ئادەملىرىمىزنى ھەم ئىچكى دۈشمەنلىرىمىز ياشاتمىغان، ھەم تاشقى دۈشمەنلىرىمىز، ئىچكى دۈشمەنلىرىمىزنىڭ كۈچى يەتمىسە، تاشقى دۈشمەنلىرىمىز يوق قىلىپ بەرگەن. شۇنىڭ ئۈچۈن مەن شۇ ۋاقىتتىكى رۇس ھاكىمىيىتىنىڭ، مەيلى چارلىق رۇسلىرى بولسۇن، مەيلى سوۋېت ئىتتىپاقىدىكى دەۋردىكى بولسۇن، بىزنىڭ ئۇيغۇرلارغا بىر ئۆزرە قەرزى بار دەپ قارايمەن. بىر بۇ قەدەر دۈشمەنلىك نېمىگە؟ نېمە قىلدۇق بىز؟ بۇلار بىلەن تارىختا بىر نېمىنى تالاشتۇق-دا، بىزنى مۇشۇ قەدەر ۋەھشىي ۋە قەبىھ بىر شەكىلدە دۈشمەنگە باستۇرۇپ بەردى. 33-يىلدىكىنى ستالىن ئەسكەر كىرگۈزۈپ باستۇرۇپ بەردىغۇ شېڭ شىسەي. يەنى ئەمەلىيەتتە ئەمدى بۇ يەردە بۇ خىتاي بىلەن رۇسلار تۈركىستاننى بۆلۈشۈۋالغاندىن كېيىن، بىزدە بىر ھەرىكەت بولغاندا، رۇسلار ئا يەردىكى مۇستەملىكىسى بىر نەرسە بولمىسۇن دەپ، بىزنىڭكى خەلقىمىزگە، بۇ ئەمدى تارىخ، ھەقىقەت، بىر كۈن ئەمەس، ھامان بىر كۈنى ئوتتۇرىغا چىقىدۇ. لېكىن شۇنداق بىر زامان كەلگەن ۋاقتىدا مۇشۇ قىلىنغان خائىنلىقلار، مۇشۇ قىلىنغان، ئىشلەنگەن جىنايەتلەرنىڭكى چوقۇم ھېسابى سورىلىشى كېرەك. ھەممىمىز كېتىمىز، ئۇ ستالىنغىمۇ قالمىدىغۇ بۇ دۇنيا. ھېچكىمگە قالمايدۇ. لېكىن بىر نەچچە يىللىق، بىر نەچچە نېمىلىك مەنپەئەتنى دەپ، مۇشۇنداق تارىختىن بېرى مەدەنىيەت ياراتقان، دۇنياغا ياخشىلىقتىن باشقا ئىشنى قىلمىغان بىر مىللەتنى بۇ قەدەر خارلىتىش، بۇ قەدەر ئېزىش، بۇ قەدەر ئەمدى پەس كۆرۈش، تارىختا بەك بۇنىڭ نېمىسى يوق، ئۆرنىكى جىق ئەمەس. بۇنىڭدا مەن دۈشمەنلەرنىلا دېمەيمەن، ئاساسلىق بىرىنچى سەۋەب ئۆزىمىزنىڭكى ئىچىدە. ئۆزىمىزنىڭ ئىچىدە. مانا ئارىلىقتا 100 يىل ئۆتەپتۇ، مانا ھازىرمۇ قاراپ باقاي. ھەممىمىزنىڭ بىر خاتىرجەم، مۇشۇ ئادەملەرنىڭ سىياسىي يولى توغرا، مۇشۇ ئادەملەرنىڭ نېمىسىدىن مېڭىش كېرەك دېگەن بىر ئادەم بارمۇ، ئاللا ئاشقىنا؟ بىر دەپ بەر ماڭا سەن. بۇ نېمە دېگەن ئەخمەق، نېمە دېگەن بۇزۇلۇپ كەتكەن، نېمە دېگەن نېمە خەلق بۇ؟ ئەمدى شۇڭا بەزىدە ئويلاپ قالىمەن، ئاللا تاشلىۋەتكەن بىر مىللەتكەنمۇ دەيمەن. چۈنكى ھانا قۇرئانى كەرىمدىن بارغۇ، بىر قەۋم ئۆزىنى ئۆزگەرتمىسە، ئاللا ئۆزگەرتمەيدۇ دېگەن. يەنە بىرسى، بىر-بىرىڭلارنى سەۋمىدىكچە، بىر-بىرىڭلارنى ياخشى كۆرمىگۈچە، ئاللا سىلىنى ياخشى كۆرمەيدۇ دەپ. مەن ساڭا دەپ قوياي، مەن 30 يىللىق مۇھاجىرەت ھاياتىمدا ئۇيغۇرنىڭ ئۇيغۇرغا قىلغان دۈشمەنلىكىدىن ئېغىر بىر دۈشمەنلىكنى دۈشمەن قىلمىدى جۇما. ئۇيغۇر ئۇيغۇرغا مۇشۇنداق دۈشمەنلىك قىلىپ، مۇشۇنداق قىلىپ كېلىۋاتىدۇ. بىز ئۇيغۇر دېگەن بىلەن تېخى ھېلىقى مىللىي مەپكۇرە، مىللىي بىرلىك بۇ ئاڭ شەكىللەنمىگەنكەن. بىر ۋاقىتلاردا شەكىللىنىپتىكەن، كېيىن تارقىلىپ كېتىپتىكەن بۇ. بۇنى ئاشۇ غوجىلار دەۋرىدىن تارتىپ يوقلام قىلىۋېتىپتىكەن. ياقۇپ بەگ بىراز بۇنى تىرىلدۈرۈشۈپتىكەن، ئۇمۇ ئاخىرى چىقماي قالدى. مانا ھازىر ئەمدى بۇ مىللەت بىر تىلنى سۆزلىگەن بىلەن، بىر تىلنى سۆزلىگەن بىلەن بىر نىيەتتە، بىر مەقسەتتە ئەمەس، جاسارەت. ئەمدى ئۆتكەندە سەن بىلەن دېيىشكەندەك، بىز بۇ بىزە ئۈزۈلۈپ قالدى ئارىلىقتا، ھازىر ئوڭشالدى يەنە. ھە، ئوڭشالدىما؟ نەگە كەلگەنتىم؟ نەدە قالدۇق؟ يا، شۇ بىزدىكى بىرلىكسىزلىك توغرىسىدا سۆزلەۋاتقانتىڭىز. ھە، شۇ ئاجىزلىقىمىزدىن دۈشمەنمۇ جىق پايدىلىنىقلىق، ھېلىمۇ پايدىلىنىقلىق. مەسىلەن، ھازىر ئۇيغۇرنى ئىككىگە بۆلۈۋەتتى. ئۆتكەندە سەن بىلەن بۇنىڭ بىر پروگرامما قىلغانبىز، ۋەتەنگە بېرىش مەسىلىسىدە. بىز دېدۇق، 2017 بىر پاجىئە بولدى. ئۇ يەردە بىر جىنايەت ئىشلەندى. ئۇ يەردە نورمال ئۇيغۇر تېخى بېرىپ كېلىش، ئۇ يوق. ئەمما خىتاي بىلەن ھەمكارلاشقانلار بېرىپ كېلىۋاتىدۇ دەپ رېكلام قىلىپ بېرىۋاتىدۇ. يەنى ئېلان ئۈچۈن ئىشلىتىۋاتىدۇ. بىر نېمە خەقمۇ بېرىپ كېلىدىكەنغۇ، ئانداق ئىكەن، مانداق ئىكەن دەپ نومۇس قىلماي، ئاشۇ يەردە شۇنچىۋالا ئالىملىرىمىز، شۇنچىۋالا ئىنسانلىرىمىز، ۋەتەن، مىللەت دېگەن ئادەملىرىمىز تۈرمىدە ياتسا، نومۇس قىلماي، قايسى يۈز بىلەن ئاتا-ئانامنى كۆرىمەن، تۇغقىنىمنى كۆرىمەن دەپ بارىدۇ، ئويلاپ باقە. بۇنداق بىر مىللەتكە كىم نېمە دەيدۇ، جاسارەت؟ مەن بۇ مىللىتىمىزنىڭ ئارتۇق، يەنى 100 يىل بۇرۇنقى ئەھۋال بىلەن ھازىرقىسىنى سېلىشتۇرۇپ باقىمەن. تارىخچە بولۇش، لېكىن بىر ئىلگىرىلەش يوق. بۇلارنى گەپ بىلەن ئۆزگەرتكىلى بولمايدۇ. ئاللامۇ تاشلىۋېتىپتۇ ئەينەن. چۈنكى مەن بايام دېدىمغۇ، ئايەت باركەنغۇ. ئۆزىمىزنى ئۆزگەرتەلمىگەندىكى ئاللا بىزنى تاشلىۋەتكەن گەپ، ئۇيغۇرلارنى. شۇڭا ئاندىكى بۇنى، بۇ گەپ بىلەن، سۆز بىلەن ئەمەس، بۇ مىللەتنى ئەمدى ئادەم ئۈچۈن بىر كۈچ كېرەككەن. بۇ كۈچ بولماي تۇرۇپ مۇمكىن ئەمەس. راست. بۇ تارىخنى چۈشەندۈرۈۋاتىمىز، دەۋاتىمىز. ئويلاپ باقە، 100 يىل بۇرۇن نېمە دەيلىك، ئالتىشار مەكتۇپلىرى دەپ بىر كىتاب بارتى، بىر تاتار ئەسىرى تەرجىمە، ئاڭلىغانمىتىڭ؟ ئاڭلىغان. ئالتىشار مەكتۇپلىرى دەپ ئەسەر، بىر كىتاب بار، قارا. ئاشۇ ۋاقتىدا شۇ ئاڭلاتقان نەرسە ھازىر تېخىمۇ بۇزۇق، تېخىمۇ نېمە، تېخىمۇ ھېلىقى نېمە بولۇپ كەتكەن. خۇدايىم، تۆۋە، يا بۇ قەدەرمۇ بولامدۇ؟ ئەم بىز ھەمدە يەنە بىر گەپنى دەپ قوياي مەن. مەن بۇ دىننىمۇ جىق تەتقىق قىلدىم. تارىخچى بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ ئىسلام دىنىنىڭ قوبۇل قىلىنىشى، قاراخانلار دەۋلىتى دېگەن مېنىڭ نېمەم بار، ئەسىرىم بار. تۈركچە يازغان. شۇ ۋاقىتلاردا بىزنىڭكى دىننى قوبۇل قىلغان ۋاقتىدا شۇ ۋاقتىدىكى ئادەملىرىمىز ھېلىقى ماتۇرىدى چىزگىسى، سىزىقى دەپ قويىمىز، ھېلىقى ئەقىل بىلەن نەقىلنى بىرلەشتۈرۈپ، بىز يەنە كۈچلۈك بولاۋېرىپتىكەنمىز. جاھان چوڭ دۆلەتلەرنى قۇرۇپ كېتىۋېرىپتىكەنمىز. بىزدە ئەقىل كېيىن مۇشۇ سوپىزم بەك نېمە قىلىپ كېتىپ، ئەجەللەپ كېتىپ، تەرىقەتلەر كۆپىيىپ كېتىپ، خەلقلەر ئاللانى ئۇنتۇپ، ئۆزىنىڭ كاللىسىدا باشقا ئاللانى يارىتىپ، ھەقىقىي ئاللانى قويۇپ، قويۇپ، ئانداق قىلغاندىن كېيىن بۇزۇلۇپتۇ دەپ قارىدىم مەن. ماۋۇ تۈركىيەدە بىر ئادەم بارتى، ياشار نۇرى ئۆزتۈرك دەيدىغان، ئاڭلىغان بولكى. بۇ بەك نېمە ياخشى كۆرمەيدۇ، بەزى ياخشى كۆرىدىغانلار بار ئۇنى. بۇ ئادەمنىڭ بىر گېپى مېنىڭ دىققىتىمنى تارتتى، قارا. بۇ ئادەم دەيدۇ، بۇ ئادەم دەيدۇ، مۇسۇلمانلار نېمە ئۈچۈن كەينىدە قالدى، نېمە ئۈچۈن قالاق بولۇپ كەتتى دېگەندە، بۇ ئادەمنىڭ دېيىشىدە، ھەقىقىي ئاللانى ئۇنتۇپ، ئۆزىنىڭ كاللىسىدا شەكىللەندۈرۈۋالغان ئاللاغا ئىشەنگەچكە يوق، مۇنداق بولۇپ قالدى دېگەن بىر گېپى بار. ئەمەلىيەتتە بىزنىڭ ئاللاھىمىز ھەزرىتى ئادەمنىڭ، ھەزرىتى ئىبراھىمنىڭ، ھەزرىتى نۇھنىڭ، ھەزرىتى ياقۇپنىڭ، ھەزرىتى بىزنىڭ ئاللا، ئەلھەمدۇلىللا، ھەممىمىزنىڭ ئاللاھىغۇ ئەمدى ئېتىقادىمىز. ئەمما بۇ بىزنىڭ بۇ ئۆزىنى دىندار دەپ، بەش ۋاق ناماز، كېچىدىن قوپاپ ناماز قىلىدىغان ئادەملەرنىڭ كاللىسىدا شەكىللەندۈرۈۋالغىنى، ئۆزىنىڭ كاللىسىدا شەكىللەندۈرۈۋالغان، ئەمەلىيەتتە ھەزرىتى پەيغەمبىرىمىزنىڭ ئەمەس، ئۆزىنىڭ كاللىسىدا شەكىللەندۈرۈۋالغان بىر ئېتىقادى باركەن، بىر ئاللاسى باركەن-دە. يەنى بۇ دىندا ئەسلى شىرك. مەن بۇ كونىغا بەك كىرمەيمەن. ئەگەر بىز ھەقىقەتەن ھەزرىتى پەيغەمبىرىمىزنىڭ يولىدىن ماڭساق، ئۆزۈڭ بىلىسەن، ئۇھۇد ئۇرۇشى، بىر ئۇرۇشتا يېڭىلىپ قالىدىغۇ بىر ئۇرۇشتا. بىردە غەلىبە قىلىدۇ، يەنە بىرسى يېڭىلىپ قالىدۇ. نېمە ئۈچۈن يېڭىلىپ قالىدۇ بىلەمسەن؟ نەپسانىيەتچىلىك بولغاچقا يېڭىلىدۇ. ئاللا ئاشۇ ئارقىلىق بىر ئايەت چۈشۈرىدۇ. يەنى دېمەكچى بولغىنىم، ھەقىقىي بىز ئاللانىڭ، قۇرئاندا بىر گەپ بار. ئاللانىڭ ئاغامچىسىغا چىڭ ئېسىلىڭلار دېگەن بىر يەر بار. بىز ئاش ئاللانى ئۇنتۇپ، ئۆزىمىزنىڭ كاللىسىدا شەكىللەندۈرۈۋالغان، ئۆزىمىزنىڭ مەنتىقىسىگە ئۇيغۇن باشقا بىر ئاللاغا چوقۇنغانلىقى ئۈچۈن مەن مۇشۇ پالاكەتنى ياشاۋېتىپتۇ بۇ مۇسۇلمانلار دەپ. مەن مۇشۇ ئادەمنىڭ بىر نەچچە قېتىم ئاڭلىدىم گېپىنى ئاشۇ. ئەمەلىيەتتە قۇرئانى كەرىمدىمۇ بار. مەن ساڭا بىر نەچچە قۇرئانى كەرىمنى جىق ئوقۇيمەن. ئۆزۈم قۇرئاننىمۇ ياخشى ئوقۇيمەن. بالىلىق ۋاقتىمدا تاغام ئىمام بولغاچقا ئۆگەتكەن ماڭا. ھېچبىر، ھەممىسىنى شۇنداق ياخشى ئوقۇيمەن. ھەدىسلەرنى، چۈشەندۈرۈشلەر، ھەممىسىنى ئوقۇيمەن. مەن ئۇنى ئوقۇغاندىن كېيىن، بۇ ھازىرقى بۇ مۇسۇلمان دەپ يۈرگەن قارا قورساقلارنىڭ ئۇ قۇرئان بىلەن بىر ئالاقىسى يوقلۇقىنى كۆردۈم، جاسارەت. يوق ئىكەن. بىر خىرىستىياننىڭ بىر گېپىنى ئاڭلىغانمىتىڭكى بىلمەيمەن. مەن قۇرئاننى ئوقۇش ئارقىلىق مۇسۇلمانلىقنىڭ نەقەدەر ياخشى ئىكەنلىكىنى ئىشىنىپ مۇسۇلمان بولغانتىم. ئەمما مۇسۇلمانلارنى تونۇغاندىن كېيىن مەن بۇ دىنغا خاتا كىرىپتىمەن دېدىم دېگەن بىر گېپىنى سەن ئاڭلىدىڭمۇ؟ ئانداق بىر گەپ بار. ئەمەلىيەتتە ئاللا بىزگە سىراتىم مۇستەقىم، توغرا يولنى كۆرسەتسە، ھەر قەۋمنى، مەن ئىنسانلارنى قەۋم-قەۋم ياراتتىم، ئۇلارغا ماكان بەردىم، ئۇلار ياشايدىغان بىر زېمىن بەردىم، دېگەنمۇ، دېمىگەنمۇ؟ سەن ئالتۇندەك بەرگەن زېمىننى تۇرالمىغان قاندا نېمە ئىكەن ئۇ؟ سېنىڭ ھازىر بىرىنچى پىزىڭ ۋەتىنىڭنى قۇتقۇزۇش، ۋەتىنىڭنى، ئاللا بەرگەن ئۇ گۈزەل يۇرتنى قۇتقازماي تۇرۇپ ئىبادىتىڭ نۆل. توغرا. ۋەتىنىڭنى قۇتقازدىڭ، نە ئاتا-ئاناڭنى قۇتقازدىڭ، نامۇسۇڭنى، نە شەرىپىڭنى قۇتقازدىڭ. مەن سوئال سورايمەن. ئۇ ھەزرىتى پەيغەمبىرىمىزنىڭ ئاغامچىسىغا چىڭ ئېسىلىڭلار دېگەن ئاغامچى ئەمەس، بۇنىڭ ئېسىلغان ئاغامچىسى باشقا ئاغامچى ئىكەن. شۇڭا قۇدۇققا چۈشۈپ كېتىۋاتىدۇ. شۇڭا دۇنيامۇ تاشلىۋەتتى بىزنى. رەھمەتلىك غۇلامىدىن پاختاكىنىڭ بىر گېپىنى ئاڭلاپ، نېمە قىلغانتىم، بىر يىغلاپ تۇرۇپ. بىزنى، ئۇيغۇرلارنى ئىتچىلىكمۇ، مۈشۈكچىلىكمۇ، ساچقانچىلىكمۇ كۆزگە ئىلمايدۇ دۇنيا دېگەن بىر گېپىنى ئاڭلىغانمىتىڭ سەن؟ ئەمما مەن بۇ گەپنى دېيىش ئارقىلىق پۈتۈن ئۇيغۇرلىرىمنى دېمەيمەن. مەنمۇ ئۇيغۇر. بىزنىڭ ئۇيغۇرلاردا سەندەك، بىزدەك ھەقىقىي ۋەتەن، مىللەت ئۈچۈن جان كۆيدۈرىدىغان ئۇيغۇرلار جىق. لېكىن بۇ ئۇيغۇرلارنىڭ ئىچىگە سىڭىپ كىرگەن ھارامزادە سويىنى سۈرۈشتۈرۈپ كەلسەڭ، ئۈچ-تۆت نەسىلدىن كېيىن باشقا بىر خائىنلارغا چىقىدىغان ناچار خاراكتېرلىق ئادەملەر بىز ئۇيغۇرلارنى تەمسىل قىلىۋاتىمىز دەپ، مانا مۇشۇ ھالەتكە ئەكەپ قويدى. بۇ نادان خەلق يەنە نومۇس قىلماي، يەنە بىر دەرس ئالماي، ئاشۇنىڭ كەينىدىن يۈرۈپ باردى. ھازىر ھەممىسىنىڭ بىر قانىلى بار، ھەممىسىنىڭ بىر ئادەملىرى بار سۆزلىتىدىغان. ئۇ كاللا دېگەن قوچۇۋېتىگلىك ھازىر. چۈنكى بىز بىر ئوقنى تەقىب ئېتەلمەيۋاتىمىز. يەنى دېمەكچى بولغىنىم، بىز قولىمىزدىن كېلىدىغىنى ئاللا بەرگەن ئىلىمنى شۇ خەلقىمىز بىلەن پايلىشىپ، توغرىسى بۇ دەپ ئەمدى بىلگىنىمىزنى ئاڭلىتىمىز. بۇنىڭدىن باشقا بىر ئىشقا نېمە قىلمايدۇ. ئەمما ئۆتكەندە مەنمۇ ساڭا دېگەندەك، بۈگۈنكى نەسىل بىلمىسە، كېيىنكى نەسىلگە بىر رەھبەر بولۇپ قالا دېگەن مەقسەت بىلەن قىلىۋاتىمىز. بولمىسا بۇ بىزنىڭ گېپىمىز بىلەن ئېرىپ كېتىپ، ئوڭشىلىپ كېتىدىغان بىر نېمە يوق. جۈرئەتنىڭ بىر بېشى يوق، جاسارەت. يا، شۇ كېيىنكى ئەۋلادلارمۇ ئىنشائاللا نېسىپ بولا مۇشۇ يۈرەك سۆزلىرىڭىزنى ئاڭلاپ. ھازىرقى ھالىتىمىزنى ئويلىسا، ھەقىقەتەن، ئادەم ھېلىقى سەۋەبىنى تاپالماي، بېشىنى تامغا ئۇرغۇسى كېلىپ كېتىدۇ. بۇ نېمە بولغان خەق بىز؟ ئەقىلسىزمۇ دېسە، ئەقىللىق بۇ مىللەت. مانا كۆز ئالدىمىزدا تۇرۇپتۇ، مۇشۇ ئوقۇۋاتقان بالىلىرىمىزغا قارىساق، مەن مەسىلەن، نەچچە قېتىم دېدىم، مۇشۇ نورۋېگىيەدە مېنىڭ بالىلىرىم ئاشۇ پۈتۈن مەكتەپنىڭ ئەڭ ئالدى بولۇپ ئوقۇۋاتىدۇ، يەنى. سىلەر نېمانداق ئەقىللىق مىللەت دەيدۇ يەرلىكلەر. ئەقىل دېسە بار. ئەمما بىزدىكى قان نېمىشقا ئۇ قەدەر بۇزۇلۇپ كەتكەن؟ يەنى ئادەم بۇ مانداق قارا. گېپىڭنى دە. پەقەت جاۋاب تاپالمايلا شۇ جېنىم قىينىپ كېتىدۇ، راست گەپ قىلسام. بۇ ئەقىلنى ئورتاق بىر نېمىگە، بىر ئىستىقامەتكە بىرلەشتۈرىدىغان بىر يېتەكچىنىڭ بولمىغانلىقىنىڭ ئىشى بۇ. چۈنكى مۇشۇ بولمىسۇن دەپ ھەم ئىچەردە ھەم دىشاردا، يەنى ھەم ئىچىدە ھەم سىرتىدا، ۋەتەننىڭ ئىچى ۋە سىرتىدا ناھايىتى جىق نېمىلەرنى قىلغىلىق، تۇزاقلارنى قۇرغۇلۇقچۇ. ھە، شۇ. شۇڭا مەن دەيمەن، يەنى بۇ ۋەتەننىڭ سىرتىدىكى ئاشىپتۇ، ۋەتەن كۆرۈپلام تۇنجى قېتىم. بۇ ئادەملەرنى كۆرۈپ، مەن ئۆزۈم ۋەتەندە ئۇنىۋېرسىتېتتا ئاشۇ يەردە ئوقۇپ، ئۇچتى ياخشى دەيتتى. بۇ ناھايىتى نەتىجىلەر بىلەن ئوقۇپ، ئاپتونوم رايون دەرىجىلىك ياشلار ئۈلگىسى بولۇپ باھالانغان ئادەم مەن. ئۇ ئاپتونوم رايوندا شۇڭا ئېلىپ قالغان مېنى. ئەمدى شۇنىڭ بىلەن ئاشۇ يەردە شۇ بىر نەچچە يىل ئۆتكەندىمۇ سېنىڭ بىر پروگراممىدا قىسقا دېدىم، ئىشلەش جەريانىدا مەن بۇلارنىڭ ھەقىقىي نىيىتىنى بىلگەندىن كېيىن، بۇلارنىڭ مەقسىتى بىز بىلەن تەڭ باراۋەر ياشاش ئەمەسكەن دېگەندىن كېيىن، چەت ئەلگە چىقتىم دېدىمغۇ، چىققاندىن كېيىن كۆرەپلام پېشانەمگە ئۇردۇم. ئاللا دېدىم. ھەي، قەدەرسىز مىللەت! مۇشۇ ئادەملەرنىڭ قولىغا قالغان بولسا بۇ ئىش، خۇدانىڭ ئۆزىگە ئامانەت. خۇدا ئۇرغاندا پەيغەمبەرمۇ ئۇرۇپتۇ دېگەندەك، بۇ مىللەت مۇنداقمۇ تەلىيسىز بولامدۇ دېگەنتىم. مەن ئۇلارنىڭ ئىچىگە كىرىش ئەمەس، قىلىۋاتقان گەپ-سۆز قاراپ تۇرۇپ، بۇلارنىڭ ئىشىنىڭ سەمىمىيىتىگە ئاللا ئۇ ئىلىمنى بېرىپتىكەن. شۇ ۋاقتىدا باھا بەرگەنمەن. ھازىرمۇ مانا 30 يىلدىن ئېشىپتۇ. يا بۇ قەدەر مۇسىبەت، بۇ قەدەر ھاقارەت، بۇ قەدەر خورلۇقتىن كېيىنمۇ بىر ئىنسان، ھەي، ئازراق بىر سىلكىنمەمدۇ؟ مەن بۇنىڭغا ھەيران قالدىم. بىزدە زاتەن بىر ھېلىقى ئەمدى دېمەكچى بولغىنىم، مەن بىر يەردە بىرسىنىڭ قول يازمىسىدا ئوقۇغانتىم، بۇنى كېيىن يەنە ئايرىم دېيىشەمىز. سابىت داموللامغا تەكلىپ قىلىدىكەنچۇ. بۇ يەر بولمىدى ئەمدى، سىز چەت ئەلگە چىقىپ كېتىپ، ئاشۇ ۋەتەننىڭ داۋاسىنى چەت ئەلدە قىلايلى دېگەندە، بۇ ئادەمنىڭ شۇنداق بىر دېگەن گېپى باركەن. بىز چەت ئەلگە چىقساق، بۇ تۇپراقتىن ئايرىلىپ، ۋەتەندىن ئايرىلىپ چىقساق، بىزدىن بۇرۇن چىققان ئۇنداق ئادەملەر باركەنكى، بۇلار بىزگە ھېچبىر زامان يول بەرمەيدۇ. ئۇلار قەھرىمان، بىز خائىن بولىمىز. ۋە ئادەتتىكى بىر ئادەمگىمۇ بىز مۇشۇ يەردە ئۆلەيلى دەپ ئۇ يولنى تاللىماپتىكەن سابىت داموللام. مەن ئاشۇ رەھمەتلىكنىڭ ئاشۇ دېگەن گېپىنىڭ ئاينىسىنى چەت ئەلدە كۆردۈم. ئادەتتىكى بىر ئۇيغۇرمۇ بىر توختاپ تۇرۇپ، ما بىزنىڭ ئىچىمىزدە مۇشۇ ۋەتەن، مىللەت ئۈچۈن جان كۆيدۈرۈۋاتقان، مۇشۇ ئىشتە خەلقنى توغرا يولغا يېتەكلەۋاتقان بىر ئادەم دەپ مانداق قارىماي، ۋاي، كىم ئىكەن ئۇ؟ مەن كۆردۈم، 30 يىل دېگەن ئاز بىر ۋاقىت ئەمەس، جاسارەت. دېدىم، بۇ مىللەتنى راست خۇدايىم تاشلىۋەتكەنكەن. ئەمدى بىز شۇ، مەن دېدىم، قولۇمدىن كېلىشىچە يازدىم، ماقالىلەر، ئىنتېرنېتتا نۇرغۇن ماقالەم بار، ۋەتەن توغرىلىق يازغان. نۇرغۇن، نۇرغۇن كونفېرانسلىرىم بار. مەن شۇنى قىلالايدىكەنمەن. ئاللاھى تائالا ۋەتىنىڭ ئۈچۈن، مىللىتىڭ ئۈچۈن نېمە ئىش قىلدىڭ دېسە، مۇشۇ جاۋابنى بېرەلەيمەن. قەرزىم يوق. ھە، بولسا تېخىمۇ كۆپ خىزمەت قىلساق دەيمىز، جاسارەت. ئەمما سەن بىلەن مانا مۇشۇ يەردە ئولتۇرۇپ، شۇ نېمە قىلىشىمىزمۇ شۇ ۋەتەن ئىشقى، ۋەتەن ئاشىقى بىلەن بولۇۋاتقان ئىشقۇ بۇ. ھازىرقى ئەھۋالىمىز شۇ، سىز دېگەندەك قولىمىزدىن كېلىشىچە، قولىمىزدىن نېمە كەلسە شۇنى قىلىشقا تىرىشىۋاتىمىز. ئەمما بىزدە بىر كوللېكتىپ ئىش بولمىغاندىن كېيىن، ھەر بىرىمىز شۇ ئۆزىمىزنىڭ ئىقتىدارى دائىرىسىدە قولىمىزدىن كېلىشىچە مىللەتكە ئىش قىلىشقا تىرىشىۋاتىمىز. ئاللادىن كۈتىدىغىنىمىز، ئۈمىدىمىز بىر كۈنلەردە بۇ ئۇيغۇرلارمۇ بىر مىللەت سۈپىتىدە ئۆز مىللىتىنى سۆيىدىغان، ھەقىقىي يېتەكچىلىك قىلالايدىغان ئادەملەرنىڭ يېتەكچىلىكىدە بىر ئۇيۇل تاشتەك ئۇيۇشمىسا، ئاباي، سىز دېدىڭىزغۇ، ئاللا تاشلىۋەتكەن ئەمدى مىللەتكەن دەپ، دۇنيامۇ تاشلىۋېتىدۇ بىزنى، يەنى يوقاپ كېتىمىز. زاتەن دۇنيا ئويناۋاتىدىغۇ تازا. نەچچە قېتىم پاخشا بولۇپ كەتكەن مىللەتنى 30-40 يىلدىن بېرى كولدۇرلىتىپ يۈرگەن ئادەمنى شۇ دۆلەتنىڭ ئىستىخباراتچىلىرى يەنە تا سەھنىگە چىقىرىپ، ئاشۇ پائالىيەت قىلدۇرۇۋاتىدۇ قاينا. سىلىدىن بىر نېمە بولمايدىكەن، ما توغرا ئادەمنىڭ يولىنى ئېچىپ بېرىڭلار دېمەي، يەنە شۇلار. چۈنكى بۇ چەت ئەللىكلەرمۇ بەك ياخشى بىلىۋاپتۇ-دە، ئۇيغۇرلاردىن پايدىلىنىپ مەنپەئەت ئېلىشنى. ئاجايىپ ياخشى پايدىلىنىدىكەن. ھازىرغۇ ما دۆلەتلەرمۇ سېتىپ يېگىن تۇردىغۇ ئەمدى ئۆزۈڭ بىلىسەن. شۇ بىر ئويۇنچۇق بولۇپ قالدۇق بىز ھازىر، ئۇلارنىڭ قولىدىكى بىر ۋاسىتە. ئۆتكەندە مەن ئاشۇ نېمىنى، بىر نېمىدە كۆردۈم، ھەيران قالدىم، يا دېدىم. شى جىنپىڭ فرانسىيەگە بارغاندا ماكروننىڭ ئۇنىڭ ئالدىدا كۈچۈكلىنىپ كېتىشىنى قاراپ ھەيران قالدىم. شۇ ۋاقتىدا تېخى نېمىدە شى جىنپىڭنى پروتېست قىلىمىز دېگەن ئۇيغۇرنىڭ بىرسىنىڭمۇ قارىسى كۆرۈنمىدى. ئۇيغۇرلارنى پەقەت شۇ ئادەم قاتارىدىمۇ كۆرمەيدىكەن-دە. ئەمدى مەسىلەن، شۇنچىۋالا جىنايەتنى ئىشلىدى، ئۇيغۇرلارغا قان قۇستۇردى دېدۇق، ھە؟ قارا، دۆلەت باشلىقلىرىنىڭ شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈش ئۈچۈن تۆت ئاياقلىق بولۇپ، ئاشۇنىڭ ئالدىدا تۇرۇشىنى كۆردۈڭمۇ؟ توختاپ تۇر، سەن ما بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مانا قارارمۇ ئالدى، ما نۇرغۇن دۆلەتلەر نېمە چىقاردى. شۇ خىتاينى سويقىرىم قىلىۋاتىسى دېگەن نېمە ئالغان دۆلەتلەرنىڭ بىرى فرانسىيەغۇ. ئەمما خەلق، قېرىنداشلار كۆرۈپ باقسۇن، بۇ دۆلەت باشلىقلىرى شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەندە، ھېلىقى سۆڭەك تەلەپ قىلغان، تۆۋە يا رەببىم، لالما-ئىشتىلاردەك بولۇپ كېتىدىكەن-دە، مەن ھەيران، ھەيران قالدىم. يەنى، دېمەكچى بولغىنىم، بىلمەمدۇ بۇلار؟ بىلمەمدۇ بۇلار؟ ھە؟ بىلمەمدۇ؟ 40-50 يىلدىن بېرى ۋەتەننى، مىللەتنىڭ نامىنى سېتىپ جان بېقىۋاتقانلىقىنى بىلمەمدۇ؟ بۇلارنىڭ ئىنتايىن ئاز، ئايكيۇسىمۇ تۆۋەن ئادەملەر بۇ. بىلمەمدۇ، بىلىپ تۇرۇپ يەنە ئاشۇلارنى يۆلەپ، يەنە ئاشۇلارنى نېمە قىلىپ، ئاشۇ ئادەتتىكى ئىستىخباراتچىلىرى، يا پۇللارنى بىر يەردىن يا تاپامدۇ، يا تاپتۇرامدۇ، يەنە خەقنىڭ كۆزىگە ئاينىدەك قىلىپ يۈرىدىغان. ھەي، قايسى مەسىلىنى ھەل قىلدىڭ سەن؟ 16، 17 قېتىم قېرىنداشلار ئۇچرىشىش قىلدۇق دېگەنلەرنىڭ بېشىنىڭ قانداق بولغانلىقىنى كۆردۈڭ ئاينا. ھە، شۇ. شۇڭا مەنچە، شۇڭا مەن دەيمەن، مەن يەنە مىللىتىمىزدىن ئۈمىدلىك. چۈنكى بىزمۇ شۇ مىللەتنىڭ ئەۋلادى. ئەمما مەن بۇنى ۋەتەننىڭ ئىچىدىكىلەرمۇ ئاڭلايدۇ دەيدۇ، ئاڭلىيالايدىغانلار. چەت ئەلدىكىلەردىن ئۈمىد كۈتسۇن. يەنىلا ئۈمىد ئاشۇ ۋەتەندىكى ئېسىل قەھرىمانلىرىمىزدا بىزنىڭ. بىز پەقەت ئۇلارغا بىر ئازراق بولسۇن مەنپەئەت، بىر ياردەم قىلالىساق چوڭ گەپ. ئۇ چەت ئەلدىكىلەردىن بىر پوق بولمايدۇ. ھېچ تۈركىيەدە ئانداق دەيدۇ، بۇندىن بىر بوق بولماس دەيدۇ. بىر نەرسە بولمايدۇ. ئۈمىدلەنمىسۇن. ئۇ چەت ئەلدىكى ھەر قانداق دۆلەت ئۇنى ئاشۇنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئاشۇنداق ئىشلىتىۋاتىدۇ. بولسا بۇ ۋاقىتقىچە بولاتتى. بۇ ئەسكى تامدىن ئۆي بولامدۇ، جاسارەت؟ ئەمما ھېلىقى ھەقىقىي ۋەتەننى، مىللەتنى دەيدىغان مۇستەقىللىق ئىدىيەسىدە چىڭ تۇرۇپ، ھېلىقىنداق چىڭلار ئۇلارنىڭ گېپىگە قارىماي، ۋەتەن ئۈچۈن، مىللەت ئۈچۈن باشقىلارغا سېتىلمايدىغانلارنى ئۇ چەت ئەللىكلەرمۇ ياخشى كۆرمەيدىكەن. بۇ چىڭ، بۇ ئۆزىنىڭ گېپىدە تۇرىدىغان ئادەم دەپ، شۇڭا ھېلىقى يۇمشاق باشلارنى شۇ پۇلى قالمىسا پۇل بېرىپ، بىر نېمە بولمىسا تەسىرى ئاستا-ئاستا خەلق ئارىسىدا سېسىسە، يەنە بىر يەردىن بىر كۆتۈرۈپ چىقىپ، يەنە سەھنىگە ئېلىپ قويۇپ، خۇددى ئۆلەك ساچقان جوزا، نېمە، ماسا ئۈستەلگە ئېلىپ قويغاندەك قىلىپ يۈرىدۇ. ئۇيغۇرلارمۇ ئانىڭدىن كېيىن خۇددى، يا، 40، 50، 60، 70 يىلنى ياغى بىر دىياسپورادا بىر تۈزۈك ئىش قىلماسمۇ يا، جاسارەت يا؟ ئەمدى تېگى يوق قاراڭغۇلۇقمۇ يوق دەيدىكەن، تاڭ ئاتمايدىغان كۈنلەرمۇ، ئەمدى نېمە دەيمىز، نۇرغۇن شۇ قەدەر ئېزىلگەن مىللەتلەرگىمۇ ئاتقان تاڭ ئۇيغۇرلارغىمۇ ئېتىپ قالار دېگەن ئۈمىدتە ياشاۋاتىمىز. ئەلبەتتە، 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 ئۈمىدىمىز بار. بىر شائىرنىڭ بىر شېئىرى بارغۇ، نېمە دېگەن ئۇزۇن كېچە، ئەجەبمۇ تاڭ ئاتماي قالدى. چىللاڭ، غۇرزۇم، چىللاڭ، تاڭغا قاراپ كۆزۈم تالدى دەپ تۇرىدۇ شۇ بىچارە مىللەت. شۇ. ئەمما ئەھۋال شۇ. ئەمدى بۇ ياڭ زېڭشىڭنىڭكى قارا، بۇ مۇستەبىت سىياسىتىگە قارشى شۇ ۋاقتىدا بىزنىڭ يېڭىچە مائارىپ ئاقارتىش ھەرىكەتلىرى تۇرپاندا، بۇ باشتا نېمىدە باشلىدى، مانجۇلار ۋاقتىدا، ئاتۇشتا باشلىدى، ئېكىساقتا. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاننىڭ باشقا يەرلىرىگە يېيىلدى. ئانىڭدىن كېيىن ياڭ زېڭشىڭ ۋاقتىدىمۇ ئابدۇقادىر داموللامدەك، قۇتلۇق ھاجى شەۋكىدەك، نۇرغۇنلىغان مەمەتئېلى تەۋفىقتەك، ئابدۇخالىق ئۇيغۇردەك نۇرغۇن ئادەملەر بار. لۇتپۇللا مۇتەللىپ دەيمىز. ئەمما بەزىلىرى مەن تارىخىغا قاراپ باقسام، مۇشۇ كوممۇنىزم ئېسىگە كىرىپ كەتكەنلىرىمۇ باركەن. يەنى قۇتۇلۇش ئەجەبا شۇنىڭغا نېمە قىلساق بىزمۇ بىر نېمە بولامىز. ئەمما ئۇنىڭ ئۈچۈن ئاشۇ ئابدۇكېرىم ئابباسوۋتەك كوممۇنىستلارغا ئىشىنىپ، مانا مىللەتنى مۇشۇ كۈنگە قويغانلىرىمۇ يوق ئەمەس. مەن دېمەكچى بولغىنىم ئەمدى بىزنىڭ مىللەت ھېلىقى تارىختىن ھېلىقى سۈزۈلۈپ كەلگەن ھېلىقى ئەنئەنە، مەپكۇرە، مىللىي روھنى ئۆزىدە مۇجەسسەملەندۈرمىگۈچە جاسارەت، بۇ قۇتۇلۇش يولى يوق. ئۇنى ھېچ، مەن دېدىمغۇ، ياردەم قىلسا شۇ ئاللادىن باشقا ياردەم قىلىدىغان ئادىمىمىز يوق. ئاللامۇ تاشلىۋەتكەن دېگەن، بىز شۇ ئاللاغا لايىق بولىدىغان بىر قىلساق بولغۇدەك دەپ قالدىم مەن ئەمدى. ھە، بۇ نۇقتىلارنى ئاستا-ئاستا شۇ بۇ ئالدىمىزدىكى نېمىلەردە يەنە يورۇتىمىز. بۈگۈن 1.5 سائەتتىن ئېشىپتۇ، ۋارىس مۇئەللىم. بارا-بارا ئىككى جۇمھۇرىيىتىمىزگە يېقىنلاپ قېلىۋاتىمىز تارىخنى سۆزلەپ. ئالدىمىزدىكى كۈنلەردە ئىنشائاللا بىرىنچى جۇمھۇرىيىتىمىز توغرىسىدا سىزدىن بۇ قىسقا تارىخىمىزنى بىر ئاڭلاپ ئۆتكەندىن كېيىن، ئەسلى مەنمۇ ئويلىغانتىم، بۇ شۇ، بولۇپمۇ ئىككى جۇمھۇرىيىتىمىز توغرىسىدىكى سوئاللار يامان كۆپ خەلقىمىزدىن كەلگەن. بۇ ھەقتە مەيلى تارىخ ئوقۇغان بولسۇن، ئوقۇمىغان بولسۇن، ھەر خىل جاۋاب بېرىۋاتقانلار بار. كۆپچىلىكنىڭ ئەمدى سىزدىن بىر ئاڭلىغۇسى بار. مۇشۇ، بولۇپمۇ بىزگە بىۋاسىتە مۇناسىۋەتلىك ھازىرقى يېقىن تارىخىمىزدا، ھازىرقى ھالىتىمىزگە بىۋاسىتە مۇناسىۋەتلىك، مۇشۇ كۈنگە قېلىشىمىزغا بىۋاسىتە سەۋەب بولۇۋاتقان ئىككى جۇمھۇرىيىتىمىز توغرىسىدا خەلقىمىزنىڭ نۇرغۇن سوئاللىرى بار. ئالدى بىلەن مۇشۇ ئىككى جۇمھۇرىيىتىمىزنىڭ قىسقا تارىخىنى سىزدىن بىر ئاڭلاپ ئۆتىمىز. ئانىڭدىن كېيىن بايا پروگراممىنىڭ بېشىدا دېگىنىمدەك، يىغىلغان سوئاللارنى سىز بىلەن ئەركىن ئولتۇرۇپ بىر سوئال-جاۋاب شەكلىدە قىلساق، ئەگەر مۇمكىن بولسا، خەلقىمىزنىمۇ بىۋاسىتە قاتناشتۇرۇشقا تىرىشساق، شۇنداقراق شەكىلدە قىلساق دەپ ئويلىدىم. بۈگۈن 1.5 سائەت ئارتۇق ۋاقتىڭىزنى ئالدۇق. ۋارىس مۇئەللىم، چارچىدىڭىز، كەچ بولدى سىزدە. ياخشى ئارام ئېلىڭ. ئالدىمىزدىكى كۈنلەردە مۇشۇ ئىككى جۇمھۇرىيىتىمىز توغرىسىدا سىزدىن مۇشۇ رېئال تارىخىمىزنى ئۆگىنىمىز ئىنشائاللا. بۈگۈن، رەھمەت، ئەمدى بۇ ياڭ زېڭشىننىڭكى بۇ مۇستەبىت تامامىيىتى، مانا مۇشۇ مەن ئاساسىي نېمىلىرى بىلەن بۇنىڭكى ئۆزىنىڭ يېغىدا ئۆزىنىڭ گۆشىنى قورۇش، خەلقنى نادانلىقتىن چىقىرىش. ئاساسىي بۇنىڭ مۇشۇ سىياسەت ئاساسىدا ئېلىپ بارغان ھەرىكەتلىرىنى دېدۇق. ئەمما بۇ ياڭ زېڭشىن ئاخىرى ئانىڭدىن كېيىن ئۆزىنىڭ بەزى ئۇنىڭدىن بىر نەرسە قىلىپ كەلگەن خىتايلارنىڭمۇ ئاچچىقىنى كەلگۈزۈپ، ئۇلارنىڭمۇ ئۆچمەنلىكىنى پەيدا قىلغاندىن كېيىن، كېيىن بۇ فەن ياۋنەن دېگەن بىر ئادەم بۇ 28-يىلى بۇنى بىر مۇراسىم، يېمەك بېرىمىز دەپ بىر يەردە مۇراسىمدا ھەم ئۆلتۈرۈۋېتىدۇچۇ بۇلارنى. ئۇ زېڭشىننىڭ دەۋرى شۇنىڭ بىلەن تۈگەيدۇ. ئۇ ئاجايىپ، ئەنە ئۇنىڭ بەزى تەپسىلاتى بۇ يېقىنقى زامان تارىخىمىز بىلەن مۇناسىۋەتلىك ماتېرىياللاردا بار. بۇ ماتېرىياللىرى، شىنجاڭ تارىخ ماتېرىياللىرى، ئىلى تارىخ ماتېرىياللىرى دەيدىغان بىر ماتېرىيال، بىر نېمىلەر چىققان ئۆز ۋاقتىدا شۇ ۋاقىتلارنىڭ شاھىتلىرى يازغان نەرسە. تەپسىلىي ئەھۋالنى شۇ يەردىن كۆرۈۋالسا بولىدۇ قېرىنداشلىرىمىز. ياڭ زېڭشىننىڭ ئۆلتۈرۈلۈشىدىن كېيىن ئاندىن بۇ فەن ياۋنەنمۇ ئۇزۇن تۇرالمايدۇ. ئۇنى ئانىڭدىكى ئۇ ھېلىقى نېمە، جىن شۇرېن ئۇنى شۇ كۆزىنى ئويۇپ، قول پۇتىنى كېسىپ، ئىشكەنجە بىلەن ئۆلتۈرۈپ، بۇ تەختكە چىقىدۇ، نېمە بولىدۇ، ھاكىمىيەت بېشىغا چىقىدۇ. ئۇمۇ ئاشىرى دەرىجىدە مۇستەبىت ۋە ئۇيغۇرلارغا، مۇسۇلمانلارغا دۈشمەن بىر ئادەم. ئۇنىڭ دەۋرىدە ئانىڭدىن كېيىن بۇ كېيىن قۇمۇلدىكى ئىنقىلاب پارتلايدۇ، بۇ ۋەتەننىڭ ھەر قايسى تەرەپلىرىگە يېيىلىدۇ ۋە بۇنىڭ نەتىجىسىدە بىر شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلىدۇ. بۇدۇنقى لېكسىيەمىزدە مۇشۇ يەردىن باشلايمىز ئەمدى. چۈنكى سەن بايام دېگەندەك بۇنىڭدا ناھايىتى خەقنىڭ كاللىسىنى قالايمىقانلاشتۇرۇۋاتقان بىر نەچچە كىتابنى ياكى بىر يەردىن بىر نېمىنى ئوقۇۋېلىپ، خەقنى ھېلىقى نېمە قىلىۋاتقان، زېھنىنى نېمە قىلىۋاتقانلار بارچۇ. بىز ھەم بۇ ئادەملەرنى قايىل قىلىش ئۈچۈن ئەمەس، قايىل بولغانلار قايىل بولسا بولدى. بولمىسا بىز مۇشۇ كېيىنكى نەسلىمىز ئۈچۈن، بولۇپمۇ ئەقىللىق ياش نەسلىمىز ئۈچۈن بىر رەھبەر بولۇپ قالا دېگەن مەقسەتتە قىلىۋاتىمىز بۇنى. يەنىلا ئۇلار قورسىقىنى تويغۇزۇپ، قورسىقىنى قاچىلاپ يۈرۈپ، يەنە كېكىرىپ يۈرۈۋېرىدۇ. ئۇلاردىن بىر مېنىڭمۇ چوك نېمەم يوق، ئۈمىدىم يوق. ئەمما مۇشۇ ياش بالىلارغا بىر نېمە بولۇپ قالسا، شۇلارغا بىر ئەمدى بىر رەھبەر، بىر يول بولۇپ قالسا دەپ، بۇ ئىككى جۇمھۇرىيەت توغرىسىدا نۇرغۇنلىغان مۈجمەل، نۇرغۇنلىغان قالايمىقانلار بار. ئاشۇ ۋاقىتلاردا بىز كىم كىمدىر دېگەن نەرسىنى بىز ھەم مۇشۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭ نېمىسىنى ئاڭلىتىش ئارقىلىق، مەن ئەمدى بىر تارىخچى بولۇش سۈپىتىم بىلەن، ھەر نەقەدەر بىزنىڭ قارا قورساق ياكى قارا نىيەتلىك ئادەملەر تونۇمىسىمۇ، تۈركىيەدە 26 يىلدىن بېرى تارىخ ئوقۇتقۇچىسى بولۇپ كېلىۋاتىمەن مەن. تۈركىيەدەك بىر دۆلەتتە. ئەمما مەن ئۇلار بىلەن ئەمەس، مۇشۇ ياش ئەقىللىق نەسلىمىزگە بىر رەھبەر بولسۇن دەپ قىلىۋاتىمەن بۇنى. شۇ ۋاقتىدا ئايرىۋېتىشىمىز كېرەك بۇنى. چۈنكى تارىخنىڭ تارازىسىغا سالىمىز. ھازىرمۇ شۇ ۋاقىتلاردا ساتقىنلىق قىلغان، ۋەتەن ئۈچۈن ھېچبىر بىر نەرسە قىلمىغان ئادەملەرنى تېخىچە مۇشۇ قەھرىمان، داھىي دەپ كۆرۈۋاتقانلار بارچۇ. بۇ ئىنتايىن مۇھىم. چۈنكى بۇ يېقىن تارىخىمىزدا كىم كىمدۇر بۇنى ئېنىق ئايرىمىغۇچە بۇ مىللەتنىڭكى ئاخىرى ئاشۇ يەنە كاللىسىنى قالايمىقانلاشتۇرۇپ، ئاخىرى يەنە مىللەتنى بىر قاراڭغۇ ھالاكەتكە تىقىپ قويۇش بۇلارنىڭ مەقسىتى. چۈنكى بىزنىڭ ئۇيغۇرلاردا ھېلىقى بىر ئۈست بىرلىك ياكى بىر مەركەز بولمىغاندىكىن، ھەممە ئادەم ئۆزىگە بەگ، ئۆزىگە خان بولۇپ قالغاندىكىن بۇ يەردە ھېلىقى نېمە يوق. خۇددى سابىت داموللام دېگەندەك، ئۇ يەرگە چىقساق گېپىمىزنى ئاڭلىمايدۇ، بىزنى خائىنغا چىقىرىپ، ئۆزى قەھرىمانلىغان، ھازىر تەييار شۇ دۆلەتلەرنىڭ ھۆكۈمەتلىرى بىلەنمۇ كېلىشىپ بولغان ئادەملەر بار. مەن ئۇ يەرگە بارمايمەن دەپ تۈرمىگە ماڭدى ئەمەسمۇ ئادەم، رەھمەتلىك. ئەمدى بۇلارنى ئايرىيمىز ئەمدى. بۇنى، بۇنىڭكى جاسارەت كېيىنكى نەسىل ئۈچۈن، كېيىنكى نەسىل ئۈچۈن. ياكى ھازىر يېتىلىۋاتقان گەنچ، ئەقىللىق، قېنى بۇلغانمىغان ھەقىقىي مۇشۇ ۋەتەنسېۋەر ياشلىرىمىز ئۈچۈن قىلايلى بۇنى. تامام. بۇ ياشلىرىمىزنىڭكى ئارزۇسىمۇ شۇ، يەنى رېئال تارىخنى ئاڭلاش، ھەقىقىي چىنلىقنى ئاڭلاش. چۈنكى ھازىرغىچە ئېگىز-پەس گەپلەر يامان كۆپ. ھەتتا ئۇنى قەستەن تارقىتىدۇ، ئۇنى قەستەن تارقىتىدۇ. سۆز قىلىش سالاھىيىتى بولمىغان ئادەملەر مۇشۇ خەلقنىڭ كاللىسىنى قالىمۇ ئىشىغا يارىغاندىكىن ئۇلارنى ئاشۇنداق ھېلىقى بىر نېمە بولمىسا ئىشنى كوچىغا سېلىۋېتىسەنغۇ، قاۋا، قاۋا دەپ. شۇڭا بۇ نادان ئادەمنى قايىل قىلىش تەس. ئىشىنىمەنكى، بۇ ھەقىقىي چىن تارىخنى ئۆگىنىمەن دېگەنلەرمۇ سىزگە ئوخشاش ھەقىقىي تارىخچىنىڭ ئاغزىدىن چىققانغا ئىشىنىدۇ، يەنى. ھازىرغىچە ئاڭلىغانلىرىنى نېمىشقا ئۇنداق جىق سوئال قويىدۇ دېگەندە، يەنى ئاشۇ ئاڭلاتقانلار ئۇلارنى دېگەندەك قايىل قىلالمىغان گەپ. شۇڭلاشقا ھازىرغىچە ماڭا مۇشۇ تارىخ پروگراممىسىنى ئاچقاندىن كېيىن كەلگەن سوئاللارنىڭ كۆپىنچىسى مۇشۇ ئىككى جۇمھۇرىيەت توغرىسىدا. نېمىشقا دېگەندە، مۈجمەل ئۇقۇملار يامان كۆپ، يەنى ئېگىز-پەس گەپ يامان كۆپ. كۆپ. شۇڭا بۇ ھەقتە مۇشۇ ھەقىقىي تارىخچىمىزدىن ئاڭلىساق دەيدۇ. ئۇنى ئالدىمىزدىكى كۈنلەردە سىزدىن ئاڭلايمىز، ئىنشائاللا. ئەمدى مەن جاسارەت مۇنىمۇ دەپ قوياي، مەن ھەقىقىي تارىخچى، ھەممىنى مەن بىلىمەن دېيەلمەيمەن، چۈنكى مەن ئۇنداق بىر ئاتىكەتچىلىك ماڭىمۇ ياراشمايدۇ. پەقەت ئەمدى تارىخ بولۇش سۈپىتىم بىلەن شۇ يېقىن تارىخىمىزدا، بۇرۇنقى تارىخىمىزدىكى ۋەقەلەرنى، تارىخىي نېمىلەرنى، ھادىسىلەرنى تەھلىل قىلىپ، چۈنكى شۇنىڭ ئۈچۈن تارىخ ئوقۇدۇق. مەن ئوتتۇرىغا قويىمەن. يەنى مېنىڭ خاتالىقىم بولسا، يا بولمىسا بۇنىڭدا مېنى قايىل قىلىدىغان بىر دەلىل ئىسپات بىلەن ئوتتۇرىغا چىقسا، مەن ئۇنىمۇ قوللايمەن. يەنى مەن ھەممىنى بىلىمەن، مەن ئۇندا، مەندە ئۇندا بىر نېمىلىك يوق. مەنمۇ ئادەتتىكى بىر ئادەم. پەقەت مەن پەقەت بۇ يەردە شۇ تارىخىي ھادىسىلەرنى ئانالىز قىلىش ئارقىلىق تارىخ ئىلمى ۋە مېتودى بىلەن پىكرىمنى ئوتتۇرىغا قويىمەن. بۇنىڭدا مىللەتنى قايىل قىلىش ۋەزىپەم يوق. مۇنداق بىر گەپ باركەن، بىر ئالىمنىڭ دېگەن گېپى. بىر دەلىل بىلەن 40 ئالىمنى قايىل قىلدىم، ئەمما 40 دەلىل بىلەن بىر جاھىلنى قايىل قىلالمىدىم دېگەن بىر گەپ بارچۇ. بىزنىڭ خەلقىمىزدە مۇنداق جاھىللىق كۆپ. ئەمدى ئۆزىنى بىر نەرسە يېرىمچىلىك سۇ بەكرەك شالاقشىدى دەپ. بىزدە بولۇپ ئۇيغۇرلاردا بۇ ھەممە ئادەمنى قايىل قىلىش ئەسلا مۇمكىن ئەمەس. يوق، مۇمكىن ئەمەس. مۇمكىن ئەمەس. پەقەتلا بىز ئەقىل ئىگىلىرىگە، ھەقىقىي چىن تارىخنى ئۆگىنىشكە تىرىشىۋاتقانلارغا، سىزنىڭكى ئۆگەنگەنلىرىڭىز ئاساسىدا، ھەقىقىي تارىخچىنىڭكى بىلىدىغانلىرى ئاساسىدا بىر ئۇقۇم بېرىش مەقسىتىمىز بار. ئانىڭدىن كېيىن ئۇنى قوبۇل قىلىش ھەم خەلقىمىزگە باغلىق. يەنى ئەقىل بىلەن ئايرىيدۇ. ئەقىل ئىگىسى ھەقنى ئايرىيالايدۇ دەپ قارايمەن. قايسىسىنىڭ راست، قايسى يالغانلىقىنى. ئەمما ھازىرغىچە كۆپچىلىكنىڭ تەلىپى شۇ، ۋارىس مۇئەللىمنىڭ ئاغزىدىن بىر ئاڭلىساق دەيدۇ. ئىنشاللا قاتاردا سىزنىڭ ئاغزىڭىزدىن بۇ ئىككى جۇمھۇرىيىتىمىز توغرىسىدىكى تارىخنى ئاڭلايمىز. ئانىڭدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىنكى تەپەككۇرى خۇلاسىسى ئاشۇ ئەقىل ئىگىلىرىگە قالىدۇ-دە، تەبىئىيكى. بۇ مانداق قارا، مانا ياخشى دېدىڭ. بۇ سوئاللار ماڭىمۇ بايا يازغانلار بار. بەزىلىرىگە جاۋاب بېرىمەن، بەزىلىرىگە بەرمەيمەن. ۋاقتىم بولمايدۇ. بەزى جاۋاب بېرىشكە تېگىشلىك دېگەنلەرگە بەردىم. نۇرغۇن بالىلار سورىدى. مۇشۇ گەپ، مۇشۇ مېنىڭ لېكسىيەنى ئاڭلىغاندىن كېيىن. قارا، تارىختا ئىككى چوڭ ئىمپېراتور بار، تارىختا دۇنيانى تىترەتكەن. ئەڭ چوڭلىرىدىن ئىككىسى. بىرسى ئىسكەندەر، بىرسى جىڭگىزخان. مەن بۇلارنىڭ ھەر ئىككىسىنىڭ مەملىكىتىگە باردىم. نېسىپ بولدى، يىغىنلارغا باردىم. جىڭگىزخاننىڭ مەملىكىتىگە ئۈچ قېتىمدەك باردىم. بۇلار بىر قولىدا ئادالەتنى، يەنى ئىلىمنى، بىلىمنى، بىر قولىدا قىلىچنى تۇتقانكەن ھەر ئىككىسى. چۈنكى ھەقىقىي ئىلىم بىلەن ئەھلىيلەشتۈرىدىغاننى، ئوقۇمۇشلۇقنى ئىلىم ئادىمى قىلىدىكەندە، بۇ يېتەرلىككەن. ئۇنىڭغا زاتەن توغرىنى ئېيتتىڭمۇ، ئۇنىڭ كاللىسى ساغلام بولسا، ئۇنىڭ ئىشىنى شۇ ئىلىم بىلەن، ھېكمەت بىلەن بىر تەرەپ قىلىدىكەنسەن. ئەمما يەنە بىر قولدىكى قىلىچ، 40 يىل ئاڭلاتساڭمۇ چۈشەنمەيدىغان قارا قورساق جاھىللارنىڭ كاللىسىنى كېسىش ئۈچۈن ئىشلىتىدىكەن-دە ئۇنى. شۇ، ئاشۇ قىلىچ بولمىسا قەتئىي بولمايدىكەن. چۈنكى شۇڭا بىر قولدا قىلىچ، بىر قولدا، يەنى بىزنىڭ ئىسلامىيەتتىن كېيىن بەزىلەر دەيدىغۇ، بىر قولامدا قۇرئان، بىر قولامدا قىلىچ. يەنى بولۇپمۇ سەلچۇقلۇلار، ئوسمانلىلاردىن بەك نېمە قىلىشكەن. يەنى ئەسلىدە بىزنىڭ يۈسۈپ خاس ھاجىپ نەقەدەر گۈزەل ئېيتقان، قۇتادغۇ بىلىك، بەخت ۋە مۇتلۇلۇق بىلىمدە دېگەن. بىلىمنىڭ قەدرىنى بىلىپ، شۇنى ئاڭقىرالايدىغان ئادەملەر زاتەن بۇ دۇنيادا ئىز بىراققان ئادەملەر ئەمدى. ئەمما قىلىچنى نېمە ئۈچۈن تۇتىدۇ دېسەڭ، بەزى كاللىلار بار، ئۇ كاللىلارنى كەسمىسەڭ، سېنى ئاۋارە قىلىشتىن باشقا ئىشقا يارىمايدۇ. ئۇنى دۆلەت بولساڭ، ئىسكەندەردەك، جەڭگىزخاندەك بولساڭ بولىدۇ ئۇنىڭ ئۈچۈن. ئۇيغۇرلارنىڭ تېخى ئۇنداق بىر جەڭگىزخانى، ئۇنداق بىر ئالېكساندىرى، ئوغۇزخان باركەن، سەل سۇتۇق بۇغراقكەن، تارىختا يەنە بىزنىڭ مۇنداق نوچى قەھرىمانلىرىمىز بار، ئۇلار شۇنى قىپتىكەن. ھەتتا تارىخ كىتابلىرىدا قارىساڭ، بىر ئائىلىدە بىر دادا ياكى بىرسى خاتالىق ئۆتكەزسە، ئائىلە بويىچە يوق قىلىۋېتىدىغان ئىشلار باركەنچۇ. بۇ نېمە شۇنداق قىلىدۇ دېسە، چۈنكى دۈشمەن كېيىن سېنىڭ داداڭنى ئۆلتۈرگەن بۇ دەپ، ئاشۇ كۈچكەتىپ، دۆلەتكە دۈشمەن قىلىدۇ دەپ، ئاينداق دەپ چۈشۈرۈپتىكەن. سەن ئاڭلىغان بولۇشۇڭ مۇمكىن. شۇ. ھە، بولىدۇ، ۋارىس مۇئەللىم. ۋاقىت بېرەيلى. بۇنىڭ ئۈچۈن ھېچ دۆلەتكە، مىللەتكە خىيانەت قىلىشقا جاسارەت قىلالمايدىكەن-دە، جەڭگىزخان ۋاقتىدا، جەڭگىزخاننىڭ ئۆلۈمىدىن كېيىن جەڭگىزخاننىڭ نامى نەچچە يۈز يىل ئاشۇنىڭ نېمىسىدە قوقى خەق ئۇنىڭ توغرىلىق بىر ئېغىزمۇ يامان گەپ قىلالمايدىكەن-دە. شۇ دەرىجىدە ھېلىقى نېمە كۈچلۈك بولۇپ كەتكەنكەن. شۇڭا ئاشۇنداق بىر لازىم. ھە، بولدى، رەھمەت، ساڭىمۇ بىراز نېمە بولۇپ كەتتى. ھەم بۇنىڭدا خەلقىمىزگە ھەم بەزى يا، ئۇ ئېيتقان سۆزلىرى جىق ئادەمنىڭ ئاڭلىغۇسى بار. ۋاقتىمىز بىر يەرگە بېرىپ قالدى، ۋارىس مۇئەللىم. ئالدىمىزدىكى كۈنلەردە مۇھىم تېمىلار بار. ئىنشائاللا، سىزمۇ كەچ بولۇپ كەتتى، ئارام ئېلىڭ. بۈگۈن 2 سائەتكە يېقىن ۋاقتىڭىزنى چىقارغىنىڭىزغا رەھمەت. ئىنشائاللا، ئالدىمىزدا ياخشىراق بىر تەييارلىق قىلىپ، مەنمۇ ئاۋۋال شۇ دېگىنىمدەك شۇ لېكسىيە شەكلىدە سىزدىن ئاڭلايمىز، ئانىڭدىن كېيىن بۇ پروگراممىنى كۆرگەن قېرىنداشلىرىمىز يەنە قوشۇمچە قىلىدىغان سوئاللىرى بولسا، ھازىرغىچە چۈشكەن سوئاللار ئاساسىدا مەن يىغىپ مېڭىۋاتىمەن. ئىنشائاللا، ئاخىرىدا خەلقىمىز كۈتكەن مۇھىم سوئاللارغا بىر جاۋاب ئېلىشقا تىرىشىمىز سىزدىن. بولىدۇ ئەمىسە. بولدى. ئاۋۇ، مانا قىلايلى. ئىككى جۇمھۇرىيەتنى يا بىر لېكسىيەدىن، بىر لېكسىيەدىن قىلامدۇق، يا ئىككىسىنى بىرلەشتۈرۈپ قىلامدۇق؟ مۇشۇ خىتاي بىردىن، بىردىن قىلايلى، ئىككىسىنى بىرلەشتۈرسەك، چۈنكى ئۇ مۇھىم تېما. ھەر بىرسىنى ئەسلى ئىككى قىسىمدىن قىلساقمۇ بولىدۇ، ئەمما كۆپچىلىكنىڭ ۋاقتىنى ئالماسلىق ئۈچۈن بىرسىنى بىر قىسىمدىن قىلساق، ئاناندىن كېيىن سوئال-جاۋاب قىسمى. ما كوممۇنىستلار كەلگەندىن كېيىن، ئىشغال قىلغاندىن كېيىنكىگە ئۆتۈشتىن ئاۋۋال مېنىڭچە مۇشۇ ئىككى جۇمھۇرىيەت توغرۇلۇق دەپسەنغۇ سوئاللارنىڭ كۆپ قىسمىنى. ئانىڭغا ئۆتەشتىن ئاۋۋال، ھازىر تېخى ھاكىمىيەت داۋام قىلىۋاتىدىغۇ، ئەمدى تېخىمۇ زالىمانە بىر شەكىلدە. ئەمدى ھازىرقى ئاشۇ سوئاللارغا بىر جاۋاب بېرىۋېتەيلى. ئانىڭدىن كېيىن كوممۇنىست دەۋرىگە ئۆتۈپ كەتسەك بولىدۇ. بۇ كوممۇنىست دەۋرى ئەمدى ھازىرقى ئۇيغۇرلارنىڭ كۆپىنچىسى ئۆزىنىڭ بېشىدىن كەچۈرۈۋاتقان، ئۆزلىرى ھېس قىلغان خىتاينىڭ، كوممۇنىستنىڭ نەقەدەر ۋەھشىي، نەقەدەر رەزىللىكىنى ھېس قىلغان بىر ھالەتتە ئۇيغۇرلارنى. ئەمما ئىككى جۇمھۇرىيەت توغرىسىدا تالاش-تارتىش يامان كۆپ. ئېگىز-پەس گەپلەرمۇ كۆپ. شۇڭا مۇشۇ ۋارىس مۇئەللىمدىن ئاڭلىساق دەيدىغانلارمۇ كۆپ. ئالدىمىزدىكى كۈنلەردە شۇڭا ئالاھىدە تەكىتلىشىم شۇ، ئاۋۋال سىزدىن بىر ئاڭلايلى. بولدى. ئاندىن كېيىن داۋام قىلىمىز ئۇ كوممۇنىست دەۋرىگىچە بولغان ئەھۋالنى. بولدى، ۋارىس مۇئەللىم، ئەمىسە خەير، ئاللاغا ئامانەت، يەنە بىر قېتىم كۆرۈشكىچە. بولىدۇ. ئامان بولۇڭ ئەمىسە. بولىدۇ، ماقۇل. ئاللاغا ئامانەت. سەنمۇ ئاللاغا ئامانەت بول. خەلقىمىزگىمۇ سالام. ئاڭلىغان قېرىنداشلىرىڭىزغىمۇ رەھمەت. تەكرار كۆرۈشەمىز. خوش. بولدى، خەير ئەمىسە. ئاللاغا ئامانەت ئەمىسە.